أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ليبلغ العلم الشاهد الغائب. قال ابن عباس رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم. مانا بۇ يەتكۈزسۇن ئىلىمنى ھازىر بولغان ئادەم يوق ئادەمگە مانا يەتكۈزسۇن دېگەن نېمىدۇر بۇ بابتۇر دەيدۇ ئەمدى. مانا دىنى بۇ گەپنىڭكى ئۆزىنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا نېمە قىلدى، ئۇنى دېدى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى سەھىھ بۇخارىينىڭكى كىتابۇل ئىلمى دېگەن مۇشۇ كىتاب كەلگەنتۇق كېلىپ، ھازىر ئەمدى ئالدىدا 36 بابنىڭكى ئۆزى تۈگەپتۇ. ھازىر ئەمدى 37-باب، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى بولغان، يەنى شاھىت بولغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى شاھىت بولغان دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ھازىر بولغان. شۇ ئىلىم دېيىلگەن شۇ سورۇنغا ئۇ ئادەم ھازىر بوپتۇ. يا ئاڭلاپتۇ، ياكى ئومۇمىي خەلقكەن، ياكى بولمايدۇ ئۇ ئادەم ئۆگىنىپتۇ، ياكى ئۇ يەردە باركەن، مانا مۇشۇنداق ئاڭلاپتۇ، ئاڭلاپ يا ئۆگىنىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ھازىر بولغان بولىدۇ، شاھىت بولغان بولىدۇ شۇ ئىلىمنىڭكى ھۇزۇرىغا. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭ ئۆزى مانا نېمە قىلسۇن، غائىبقا. يەنى غائىب دېگەندىن كېيىن دېگىنى، يەنى ئۇ غائىب دېگىنى، يەنى ئۇ يەردىكى ئىلىم دېيىلگەن ئورۇننىڭكى ئۆزىدە بۇ ئادەم يوق. شۇ يوق ئادەمنىڭ ئۆزىگە نېمە قىلسۇن، مانا يەتكۈزسۇن دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ 37-بابنىڭكى تېمىسى قىلدى. يەنى بۇ تېما قىلىشتا نېمە بۇنىڭ مەزمۇنى؟ يەنى بىر ئادەم ئىلىم ئوقۇغان بولسا، شۇ ئوقۇغان شۇ ئىلىمنىڭكى ئۆزىنى ياكى ئۇ يەردە ئاڭلىغان بولسا ئۇ ئىلىمنىڭ ئۆزىنى، يەنى قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم ئۇ يەردە تۇرۇپ ئەمدى ئۇنى نېمە بولدى؟ ھازىر بولۇپ، يەنى بىلىپ، ئوقۇپ، چۈشىنىپ مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە شۈك تۇرماي قانداق قىلىش كېرەك؟ مانا باشقا ئىلىمغا ئوخشىمايدىغان بىر ئىسلام دىنىمىزنىڭكى بىر نېمە بار، ئىلىم توغرۇلۇق بىر ئالاھىدىلىكى باركى، ئۇنى باشقا بىر ئادەمگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يەتكۈزۈش كېرەك. مانا بۇ يەتكۈزۈشنىڭكى ئۆزى ئۇ سورۇندا بولمىغان ئادەملەرگە يەتكۈزۈپتۇ. يا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ياكى كېيىنكىلەرنىڭكى ئۆزىگە، مۇشۇنداق كىشىلەرگە يەتكۈزۈپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇنىچۇ قىلسۇن. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ بۇيرۇقى بولۇپ، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ساۋابچۇ بېرىدىغان گەپ. ئەمدى ما دۇنيادىكى ئىلىمچۇ، ئۇنداق بىر نېمە يوق. دۇنيادىكى ئىلىمنىڭكى نېمىسى ئۇنداق خالىس، ئۇنداق بىر ئىش قىلىدىغان يوق. ھەممىسى پۇلغا، مائاشقا، ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. ئەمما بىزنىڭكى دىنىي ئىلىمنىڭ ئۆزى، مانا بىر ئادەم ئۆگەنگەن بولسا، قۇرئاننى ئوقۇشنى، چۈشىنىشنى، تەپسىر قىلىشنى، تەبلىغ قىلىشنى، ئۇنىڭدىن كېيىن ھەدىس رەسۇلۇللانىڭكى ئۆزىنى بىلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاڭلىغان بولسا، چۈشەنگەن بولسا، ئۇنى جەزمەن ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يەتكۈزۈش كېرەك. يەتكۈزمىسىچۇ بولمايدۇ. مانا بۇ دىنىي ئىلىمنىڭكى بىر ئالاھىدىلىكىچۇ مانا مۇشۇ. دىنىي ئىلىمنىڭ نېمىسى ئالاھىدىلىكىچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ دىنىي ئىلىمنىڭ ئۆزى پەقەت ئۇ ئادەم ئۆزىنىڭكى شەخسىي مۈلۈك قىلىۋالىدىغان ياكى مەن بىلىۋالىمەن، ئىككىنچى بىر ئادەم بىلمىسە بولدى دېسە قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. مانا مۇشۇنى نېمە قىلماقچى دېمەكچى ئىمام بۇخارىي. يەنى ئىلىمنىڭمۇ بىر ئالاھىدىلىكى بار، يەنى دىنىي ئىلىمنىڭكى باشقا ئىلىمغا ئوخشىمايدىغان. ئۇ ئىلىم قاۋۇ، مانا ھازىر مۇشۇ دېگەندەكچۇ شۇ. مانا بۇ گەپنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا نېمە قىلدى بۇنى دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ما گەپنى دېيىشنىڭكى ئۆزىدە ئەينەن ئۇنداقچۇ دېگىنى يوق. پەقەت ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى لىيۇبەللىغە شاھىدۇل غائىبە دېگەن ما گەپ بار. ئەمما ئىلمۇ، ئىلىم دېگەن بۇ يەردە نېمىچۇ يوق. بۇ يەردە ئەمدى ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ئىلىمنى دېمىسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئىچىدە ئىلىمدىن ئىبارەت بولغان بىرىنچى مەپئۇلنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بار. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇ گەپنىچۇ ئومۇمىي ئەينەن دېمىسىمۇ مەزمۇنى دېگەن بولسا، ئۇمۇ نېمە قىلغان بولىدۇ دېگەنچۇ بولىدۇ دەپ، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئىسناد قىلىپچۇ دەۋاتىدۇ ئىمام بۇخارىي. ئەمدى تۆۋەندىكى ھەدىسنىڭكى ئۆزىدە لىيۇبەللىغە شاھىدۇل غائىبە دەپ بار. بۇ يەردە ئىلىمچۇ يوق. ئىلىمنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە قىلدى؟ ئۇنى مانا ئاشكارىچۇ قىلدى. ئەسلى، لىيۇبەللىغە شاھىدۇل ئىلمەل غائىبە. ئىلمەل غائىبە. ئەسلى بەلەغە يەبلۇغۇ، بۇلۇغ دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ مانا بۇ سۇلاسى مۇجەررەت مۇتەئەددى پېئىل. مۇتەئەددى پېئىل بولغاندىكى بۇنى ئەمدى، سۇلاسى مەزىدكە، مۇتەئەددى قىلغان بىر پېئىلغا چىقساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككى مەپئۇلغا تاجاۋۇزچۇ قىلىدۇ. يەنى ئىككى مەپئۇل كېتىدۇ ئۇنىڭغا. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىلىم بىرىنچى مەپئۇل، ئەل غائىب نېمە؟ ئىككىنچى مەپئۇل بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئىلىمنى شاھىت بولغان ئادەم، يەنى ھازىر ئىلىم دېيىلگەن سورۇننىڭ ئۆزىگە غائىب بولغان ئادەمگىكى، ئۇ ئادەم نېمە؟ ئۇ سورۇندا يوق دېگەنچۇ مەنىدە. ئەمدى بۇ يەردە لىيۇبەللىغ دېدى. لىيۇبەللىغ دېگەن ئەمىر بىلام. يەنى نېمە ئۇ ئەمىر بىلام دېگەن؟ يەنى لام با ئەمىر دېگەن گەپ بولىدۇ. ئەسلى ئەمىر بالام. ئەمىر دېگەن ئىككى. بىرسى ئەمىر بىلام، يەنە بىرسى نېمە؟ ئەمىر بالام. ئەمىر بالام دېگەن، يەنى ئەمىر نېمە؟ يوق. بولغان نېمە ئۇ؟ ئەمىر دېگەن گەپ بولدى. مەسىلەن، ئىزرىب دېگەندەك. ئەمىر بىلام دېگەننى لام بىلەن بولغان ئەمىر دېگەن گەپ، ئۇنىڭكى بېشىغا لامنى كەلتۈرگەن ئەمىر دېگەن گەپ بولدى. مەسىلەن، لىيەزرىب، لىيەنسۇر دېگەندەك. مانا لىيۇبەللىغ دېگەنمۇ مۇشۇنىڭكى نېمىسىدىن، ئەمىر بالامنىڭكى، ئەمىر بىلامنىڭكى نېمىسىدىن بۇ قاتارىدىن. شۇڭا بۇ يەردە لىيۇبەللىغ دەپ نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ساكىن ئوقۇيمىز. ئەمما شۇ ساكىننىڭكى ئۆزىنى يۇقىرىقى كەينىدىكى ئىسىمنىڭ ئۆزى بۇ، نېمە، ۋەسىل قىلىش توغرا كەلسە ياكى، ئېلىپ نېمە ئىكەن، ئۇ يەردە مەۋسۇل ئېلىپكەن. مەۋسۇل ئېلىپ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىر ساكىنگە ھەرىكەت بەرسەك، نېمە ھەرىكەت بېرىمىز؟ زىر ھەرىكەت بېرىپ، بۇنىڭغا لىيۇبەللىغىل دەپ شۇ ئاشتاقچە ئوقۇيمىز. يەنى لىيۇبەللىغىل دەپ ئاللامغا ئۇرۇپ. 104-ھەدىس. ھەدىس، دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ماڭا لەيس. دېدى بۇ لەيس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سەئىد. سەئىد بولسا ئەبى شۇرەيھ، شۇرەيھ دېگەن ئادەمدىن. ئەبۇ شۇرەيھ دېگەن كاتتا بىر ساھابە. شۇنداق دەپ، ھەدىس بايان قىلىپ بەردىكى، جەزمەن بۇ ئەبۇ شۇرەيھ دېگەن ساھابىنىڭ ئۆزى دېگەن ئىدى. ئەمر ئىبنى سەئىد دېگەن ئادەمگە. ئەمر ئىبنى سەئىد دېگەن، بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ۋالىسى ئىكەن. ئەمدى بۇ ۋەقەنىڭكى ئۆزىنىڭكى يۈز بېرىشى، بۇ يەردە ئەبى شۇرەيھ دېگەن ئادەمنىڭكى ئۆزى بۇ مەشھۇر بىر ساھابە بولۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەن، نېمە ئۇ بىر ساھابە. ئانداق بولغاندىن كېيىن، ئەبۇ شۇرەيھنىڭكى مانا ئۆمۈر كۆرۈشنىڭكى ئۆزى، بىر قانچە، يەنى تارىخىي مۇشۇ ھىجرىينىڭكى 50 نەچچىنچى يىلىمۇ شۇ ئۆمۈر كۆردى. بۇ ۋەقەنىڭكى ئۆزى مۇشۇ، بۇ ۋەقەنىڭ ئۆزى قانداق ۋاقىتتا يۈز بەرگەن دېسە، بۇ ۋەقەنىڭكى ئۆزى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن رەسمىي ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئىمام، يەنى خەلىپە بولىدۇ. ئۆزىنى خەلىپە دەپ ئېلان قىلىپ، بۇ يەنە جىق ۋەقە بۇ. خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر مەزگىل ئۇ يەردىچۇ ھايات كۆچۈرىدۇ. ھايات كۆچۈرگەندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ ھايات ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى ئوغلى بولغان يەزىد ئىبن مۇئاۋىيەنىڭكى ئۆزىنى ئۆزىگە ئورۇنباسار قىلىدۇ. يەنى ئورۇنباسار قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەتراپىدىكى كىشىلەردىن، نېمىلەردىن بۇ يەردە بەيئەت ئالىدۇ. يەنى مەن ئۆلگەندىن كېيىن مېنىڭ ئوغلۇمنىڭكى ئۆزى مېنى خەلىپە بولىدۇ دەپ مۇشتاقچۇ چىقىدۇ. ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگۈچىلىك بولغان مۇشۇ ئىسلام دىنىمىزدىكى خەلىپىنىڭكى ئۆزى رەسمىي مەسلىھەت بىلەن، شۇرا بىلەنچۇ ۋۇجۇدقا كېلەتتى. ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەممىسى خەلىپە بولۇشىدىكى ۋەقەسى مانا مۇشۇ شۇرا بىلەن ۋۇجۇدقا كەلگەن. ھەرگىز بۇلار ئۆزىنىڭكى تۇغقانلىرى يا بالام ياكى ئوغلۇم بۇنداق بولسۇن دېگەن ئىشنىچۇ قىلمايتتى. قىلماي، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پۈتۈن ساھابىلەرنىڭكى، كاتتىلىرىنىڭكى مەسلىھەتى بىلەن بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كەلسەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىشارىتى بىلەن قالغان مەسلىھەت گۇرۇپپىسىنىڭكى شورا ئەزالىرىنىڭكى تەستىقى بىلەن، ئىسى بۇ يەردە ماقۇل دېيىشى بىلەن ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا خەلىپە بولدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۇ ۋاپات بولغاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق قىلدى. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا خەلىپە بولۇشىنىڭكى ئۆزى شۇنداق شورا ۋە مەسلىھەت بىلەن مەدىنە خەلقىنىڭكى مانا بەيئەت قىلىشى بىلەن بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپىچۇ بولغان. ئەمما خەلىپە بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا چوڭ ئوغلى بولغان ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلار خەلقنى ئۆزى بىۋاسىتە ھېلىقى مەسلىھەت قىلىش ۋە بەيئەت قىلىش ئىختىيارى بىلەن بۇ ئادەمنى قىلغان. بۇ ئادەم 5-6 ئاي خەلىپە بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، بۇ ئىشنىڭكى ئۆزىنى، نېمىگە ئۆتكۈزۈپ بەردى؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆتكۈزۈپ بەردى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، نېمە، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆتكۈزۈپ بەردى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە يەنە بۆلۈنۈش چىقىپ، شۇنىڭ بىلەن ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنداق قىلىشنىڭكى ئۆزى مەن ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇ قانلىق ۋەقەنىڭكى ئۆزىنى مەن ئالدىنى ئالدىم. مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن شۇنداق قىلدىم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن 5-6 ئايدىن كېيىن زەھەرلىنىپ، ياكى ئۆز ئەجىلى ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنە ھەسەن رەزىياللاھۇ تائالا ئۆزى ۋاپات بولۇشىدىن ئالدىماقاچان، نېمىنىكى، مۇئاۋىيەنىڭكى ئۆزىگە كېلىشىپ، ئۇنداق بولسا سەن ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە، بوپتۇ، سەن قىل. ئۇنىڭدىن كېيىنكى مەسلىھەت، ئۇنىڭدىن كېيىن ۋەلى، يەنى خەلىپىنىڭكى ئۆزى بۇ يەردە مەسلىھەت بولىدۇ، مەسلىھەتلەر بولسۇن دەپ بۇنى كېلىشىدۇ. كېلىشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئۆلۈپ كېتىدۇ. مۇئاۋىيە رەزىياللاھۇ يەنە ھايات. ئۇندىن كېيىن ھۈسەيىن، ھەسەن رەزىياللاھۇ ئۆلۈپ كېتىدۇ. ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭدىن كېيىن قالىدۇ. شۇ ئارىلىقتا ئاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئۆزىنىڭ ھايات ۋاقتىدا ئۆزىنىڭكى ئوغلى بولغان يەزىدنىڭكى ئۆزىنى خەلىپە قىلىدۇ. خەلىپە قىلىپ ئادەملەرنىڭ ھەممىسىنى بۇ يەردە بەيئەت ئالىدۇ. بەيئەت ئالغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير، ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار بۇنىڭغا ئۇنىمايدۇ. بەيئەت قىلغىلى، ئۇنىمايدۇ. بەيئەت قىلىمەن دېسە، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە يەزىد بۇ يەرگە مۇشۇ، ئۇ ۋالىسىغا بۇيرۇق قىلىدۇ، سەن ئۇنى بەيئەت ئال دەپ. ھە، ماقۇل دەپ بەيئەت قىلغان ۋاقتى ئۆزىدە مېنىڭ قېشىم كەلسۇن دېگەن مەزمۇندا ئاشۇنداق بىر ئىش بولىدۇ. بولغاندىن كېيىن، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ مەن بۇ يەرگە بارمايمەن دېگەندىن كېيىن بۇ يەردە قارشى چىقىپ، شۇنىڭ بىلەن مەدىنەمدىكى ھازىرقى ما يەردە دەۋاتقان ئەمر ئىبنى سەئىد دېگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭكى قوماندانى ئىكەن، يەزىدنىڭكى ۋالىسى ئىكەن. بۇنىڭغا، نېمە، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قارشى ئۇ يەردە ئەسكەر ئەۋەتىشكە بۇيرۇق قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ يەردە ئەمدى پۈتۈن مەككە رايونىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى بۇ كىشىگە بەيئەت قىلىدۇ. بەيئەت قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئىشنى ئاڭلىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن، بۇ ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەككىنىڭكى ھەرەمنىڭ ئىچىگە كىرىپ، بۇ يەردە بېقىنىدۇ. يەنى، بۇنداق قىلساق بولمايدۇ دەپ بىر قانچە قېتىم ئۇرۇش بولىدۇ. ئۇرۇش بولۇپ، ئۇ زەيدنىڭكى زامانى تۈگەپ كېتىدۇ. زەيدمۇ 5-6 يىل ئۇ يەردە خەلىپە ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئۇنىڭكى ئوغلى بولغان مۇئاۋىيە دەپ بىر ئوغلى باركەن. بۇ مۇئاۋىيەمۇ خالىدمۇ؟ مۇئاۋىيە دەپ ئوغلى باركەن، يەنى ئىككىنچى مۇئاۋىيە دەيدىكەن. بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، بولغان بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇئاۋىيە ئىبنى، يەزىد ئىبنى مۇئاۋىيە، بۇ خەلىپە بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى 5-6 ئاي، ئۇمۇ بىر خەلىپە بولغاندىن كېيىن 60 نەچچە كۈنمۇ، ئۇندىن كېيىن بۇ ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ خەلىپە يەزىدنىڭ يەنە بىر ئوغلى باركەن، خالىد، دەپقۇ دەيمەن ئىككىسىنى. خالىد دەپ. بۇ خالىدنىڭكى ئۆزى قىلمىسا بۇ ئاغرىقچان، ئۇ سەل، نېمە ئىكەن؟ ئۇنىڭدىكى بۇ بولمايدىكەن. بولمىغاندىن كېيىن شۇ چاغدا ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئۆزى بۇ يەردە مەسلىھەتلىشىش ئارقىلىق بۇ يەردە، نېمىنى خەلىپە قىلىدىكەن؟ سۇلايمان ئىبن ئابدۇلمەلىكنى. مانا مەرۋان ئىبن ئابدۇلمەلىك، يەنى بۇ يەردە خەلىپە قىلىدىكەن. مەرۋان ئىبن ئابدۇل خەلىپىلىك قىلغاندىن كېيىن شۇ جەرياننىڭ ئۆزىدە، بۇ ئاندىن كېيىن ما يەردە ئەمر ئىبنى، سەئىد دېگەن ئادەم شۇ يەزىدنىڭ ۋاقتىدا قوماندان ئىكەن، ئۇنىڭدىن كېيىن شۇ قوماندان بولۇپ، بۇ يەردە بۇيرۇق قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلىدە مۇئاۋىيەنىڭكى تىكلەپ بەرگەن بۇ خەلىپىنىڭكى خاندانلىق تەۋرىنىپ قالىدىكەن. چۈنكى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەرەپدارى ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇئاۋىيە نېمە، بۇ مەرۋان ئۇنىڭ ئورنىغا ئەسلى بۇ ئارىلاشمايدىغان ئادەمكەن. ھە، بۇنىڭ بىلەن خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن ئەسلىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا قايتىلماقچى بولىدىكەن ئۇ بولۇشنىڭكى ئالدىدا. ھە، بۇنىڭ بىلەن ئويلىمىغان يەردە بۇ ئىش كېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە مەرۋان ئىبن ئابدۇلمەلىك، بۇ مەرۋان ئىبن ھەكەم. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى بېسىقتۇرۇش جەھەتتە ئاندىن كېيىن، بۇ ھەججاجنىمۇ ئۇ يەردە قوماندان قىلىدۇ. قوماندان قىلىش بىلەن ئاندىن كېيىن بۇ يەر ھەججاجنىڭ ئۆزى ئۇ يەردە ئۇرۇشقا ئەۋەتىدۇ. شۇنىڭ بىلەن ھەججاج، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ تىنجىپ، ئۇ چاغدا رەسمىي ئىككىنچى ئۇمەۋىيە خەلىپىنىڭكى مۇئەسسىسى بولغان، تەسىس قىلغۇچى زات بولغان، يەنى مەرۋان، ۋۇجۇدقا كېلىدۇ، يەنى مۇستەھكەملەيدۇ. ئەمدى ماۋۇ شۇ ئارىلىقتا، ئاشۇ مەرۋاننىڭكى زامانى كەلگۈچىلىك ئاشۇ يەزىد، يەزىدنىڭكى ئوغلى بولغان، مۇئاۋىيە، مۇئاۋىيەنىڭكى كىچىكى، بولغان ئۇ خالىد. مانا مۇشۇنىڭكى دەۋرلىرىدە بۇ ئادەم ئۇرۇش بولۇپ تۇرىدىكەن، زادى بىر قانچە قېتىم. بىردەم ئۇ ئۇتۇپ، بىردەم ئىشتاق قىلىدىغان بىر ئىشكەن. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەبۇ شۇرەيھ دېگەن ئادەممۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەمدە باركەن. مەدىنەمدە بار تۇرۇپ، بۇ ھېلىقى، ما يەردىكى ئەمىر ئىبن سەئىد دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۇرۇشىمەن، ئابدۇللا ئىبن زۇبەير بىلەن ئۇرۇشىمەن دەپ ئەسكەر تەييارلاپ، ئەسكەر ئەۋەتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما گەپنى شۇ دەيدىكەن ئەمدى. بۇ گەپنى دېيىشى شۇ ئەبۇ شۇرەينىڭكى، ئەمىر ئىبن سەئىد دېگەن ئاشۇ مەدىنەنىڭ ۋالىسى بولغان ئادەمگىكى بۇ گەپنى دەيدىكەن. ۋاھالۇكى، بۇ ئەمىر ئىبن سەئىد مېنى ئەۋەتىۋاتىدۇ بىر مۇنچە قوشۇنلارنى مەككىگە. نېمىشقا؟ ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا قارشى ھۇجۇم، ئۇرۇش قىلىش ئۈچۈن، ئۇنى بېسىقتۇرۇش ئۈچۈن. قىلىۋاتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنى دېگەن. شۇ گەپنىڭ ئۆزىدە، ئۇرۇش ئەۋەتىۋاتىدۇ، تەييارلىق باشلاپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبى شۇرەيھ دېگەن ئادەم ئەمىر ئىبن سەئىد دېگەن ۋالىيغا، مەدىنەنىڭ ۋالىسىغا، مۇشتاق دېگەن. ئەمدى ئەمىر ئىبن سەئىد دېگەندەك، ئەمدى بۇ ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ساھابە ئەمەسكەن. بۇ كىچىك پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاپات بولغاندىن كېيىن ئۆلۈپ كەتكەن ئادەمكەن. بۇ ئەمىر ئىبن سەئىد ئىبن ئۇمەۋىيە دەپ، يەنى قۇرەيشى ئۇمەۋىيە، بۇ ئۇمەۋىيە قەبىلىسى چىققان بىر قوماندان. بۇ ئادەم دېگەندەك، يەنى، ھېلىقى تابىئىننىڭ قاتارىدا بولسىمۇ، دېگەندەك بۇ ئوبدان تابىئىن بولمىغان دەيدۇ. بەزىلەر ناھايىتى بەك، مۇشۇ ھېلىقى قەلبى قاتتىق، ناھايىتى زالىمراقتى. ھەتتا مۇشۇ دىن، مۇشۇ ئىماننىڭكى مەسىلىسى كەلگەن ۋاقىتتا نېمىتى دېگەن مۇشۇنداق، ئىشلارمۇچۇ گەپلەرمۇ بوپتىكەن. شۇ مەككىگە قوشۇن تەييارلىق قىلىۋاتقان ۋاقتىدا ئەبى شۇرەيھ دېگەن ئادەم ئەمىر ئىبن سەئىد دېگەن ئادەمگە، شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئىزەن لى ئەييۇھەل ئەمىر دەپتۇ. رۇخسەت بەرگىن سەن ماڭا، ھەي ئەمىر. بۇ يەردە گەپ ناھايىتى چىرايلىق قىلغان گەپ. بىر رۇخسەت بەرگەن بولسا، ئىككى ئېغىز بىر گەپ قىلغان بولسام كىنە، دەپ ما ئەمىرنىڭ ئۆزىگە شۇنداق سىلىق سىپايە دەۋەت ئاشتاق قىلغان گەپ. مانا ئاشتاقچۇ دېگەن گەپ. رۇخسەت بەر ماڭا ئەييۇھەل ئەمىر، ھەي ئەمىر، يەنى ئەمىر ئىبن سەئىد، سۆزلەپ بېرىمەن ساڭا بىر سۆزنىكى، تۇدى بۇ سۆز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەتىسى پەتھى، مەككىنى پەتھى قىلغان كۈنىدى. مەككىنى پەتھى قىلغان كۈننىڭ ئەتىسىدە، يەنى شۇ كۈننىڭكى ئۆزىدە ئەمەس، ئەتىسى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنىڭكى ئۆزىدە، كەبىنىڭ ئەتراپىدا، كەبىنىڭكى ئاشۇ يېنىدا بىر خۇتبە ئوقۇغان. يەنى ئومۇميۈزلۈك، يەنى نېمە ئۇ؟ مانا خۇتبە، يەنى ھەججەتۇل ۋىدادا قىلغان ئومۇميۈزلۈك بىر خۇتبە ئوقۇپتىكەن. شۇ خۇتبە ئوقۇغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گەپنى قىپچۇ تۇرغانتى. يەنى شۇ گەپنى قىلغانتى، مەن سەڭگە دەپ بېرەي، دەپ، مانا شۇنداق دېدىكى، بۇ گەپنى رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغانلىقىنى دەپ، ئاڭلىغان ئىدى بۇ گەپنى مېنىڭ ئىككى قۇلىقىم. ۋە قاچىلىغان ئىدى بۇ گەپنى مېنىڭكى قەلبىم. مېنىڭ قەلبىم نېمە قىلدى؟ قاچىلىۋالدى، يەنى يادا، ساقلىۋالدى. ۋە كۆرگەن ئىدى، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى، مېنىڭ ئىككى كۆزۈم ئۇ بىر زاماندا گەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گېپىنى كۆردۈم. يەنى ئاغزى مىدىر-مىدىر قىلغان ئۇنى كۆردۈم ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى نېمە قىلدىم؟ كۆردۈم. دېمەك، مېنىڭكى كۆزۈم، قۇلىقىم، مانا مۇشۇ قەلبىمدىن ئىبارەت بولغان نەرسە بۇ گەپنى زادى ئەينەن دېگەنلىككە مەن رەسمەن ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇنىڭدا ھېچقانداق شەكچۇ، شۈبھىچۇ يوق. قانداق قىلدى دېسە، مانا، ھەمدە ئېيتتى ئاللا تائالا، نېمە؟ ھەمدە ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ۋە سانا ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاللاغا شۇ سانا ئېيتىپ شۇنداق دېدىكى، جەزمەن مەككە، بۇ مەككىنى ئاللا تائالا ھارامچۇ قىلدى. ئاللا تائالا مەككىنى ھارام قىلىشتا، ھۆرمەتلىك ئۇلۇغ قىلىشتا، ياراتقان كۈندىن تارتىپچۇ مۇشتاقچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە ئاللا قىلدى دەيدۇ، ھارام. يەنى ھۆرمەت، مەككىنىڭكى ئۆزىنى بۇ ھۆرمەتلىك جاي، ئۇلۇغ جاي. بۇنى ئاللا تائالا بۇنى ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭلار، ئۇ يەردە ئادەم ئۇرۇپ، ئۇرۇشۇپ، تىللىشىپ، مۇنداق خاتا، مۇنداق بىر گۇناھ مەسىيەت قىلساڭلار بولمايدۇ، باشقا يەردە قەتئىي بولمايدۇ، بۇ يەردە تېخىمۇچۇ بولمايدۇ دەپ، مانا، قان تۆكۈشىدىغان، ئۇرۇشىدىغان بۇ ئىشنى قىلساڭ بولمايدۇ دەپ ھارامچۇ قىلدى. ۋە ھارام قىلمىدى شۇ مەككىنىڭكى، مانا مەككىنىڭكى ئۆزىنى، مانا ھارام قىلمىدى ئادەملەر. مانا مەخلۇقاتلارنىڭكى ئىچىدىكى چىققان بىردە بىر ئىنسان بۇ مەككىنىڭ ئۆزىنى ھارامچۇ قىلمىدى. بۇنى بىۋاسىتە ئاللا ئۆزى نېمە قىلدى؟ ھارامچۇ قىلدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن يەنە باشقا رىۋايەت بار. مانا مەككىنىڭكى ئۆزىنى ھارام قىلىشنىڭكى ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق ھارام قىلدى دەپ مۇشۇ مەزمۇندا نىسبەتنى شۇنىڭغا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بېرىدىغان. ئۇ يەردە ئۇ دېگىنى ئەمدى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا بۇيرۇق قىلغان. مەن مۇشۇ مەككىنىڭكى ئەتراپىنى مۇشۇنداق بىر ھەرەمنىڭ دائىرىسى بار. بۇنىڭ ئىچىنى مەن ناھايىتى ھۆرمەتلىك، ئۇلۇغ، مۇقەددەس قىلدىم. ئانداق بولغاندىكىن سەن بۇلارنى كىشىگىچە يەتكۈز دەپ ۋەھىي قىلغان. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ ھەرەمنىڭكى ئۆزىنى مۇقەددەس، يەنى ھارام، نېمە، ھۆرمەتلىك قىلىشنىڭكى ئۆزىنى شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام قىلدى دېگەن بۇنداق بىر رىۋايەتچۇ بار. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنى چۈشىنىمىز. ئەسلىدە ئاللا تائالا نېمە قىلغان؟ بۇنى ھارامچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن ھالال بولمايدۇ ھېچقانداق بىر كىشى ئۈچۈنكى، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، كى ئۇ ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان ھېچقانداق بىر كىشى ئۈچۈن ھالال بولمايدۇ. شۇ ھالال بولمايدۇكى، تۆككەي ئۇ كىشى شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە بىر قاننى تۆكۈش قەتئىي بولمايدۇ. مانا ھەرەمنىڭكى ئىچىدە، يەنى ھەرەمنىڭكى ھۇدۇدى بار. كەبىنىڭكى ئەتراپى شۇنداق مۇشۇ نېمە شەكىلدە، چەمبەر شەكىلدە شۇنداق دۇمبىلاق ئەتراپى. مانا مۇشۇنىڭكى ئىچىدە ھېچقانداق بىر قاننى تۆكۈشكە بولمايدۇ. يەنى بۇنىڭكى ئۆزىدە، ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزىدە بىر ئىختىلاپ بار. يەنى زادى ئۇنىڭ ئىچىدە جىنايەت قىلىپ، خاتا بىر ئىش قىلىپ قالسا، قەتئىي بولمايدۇ. ئەمما ھەرەمنىڭكى سىرتىدا تۇرۇپ، بىر ئادەم قان تۆكۈلۈشكە، يەنى ئۆلتۈرۈشكە ئىبارەت بولغان بىر جىنايەت ئۆتكۈزۈپ قاپتۇ. ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇنى قانداق قىلىمىز؟ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى مانا بۇ ئىمام شاپىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملار دەيدۇ، بۇنى شۇنداق قىلغان بولسا، مۇشۇ ھەرەمنىڭ ئىچىدە بۇنى ئاشۇ يەردە ئۆلتۈرىمىز بۇنى، دەيدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، ياق، ئۇنى ئۇ يەردە ئۆلتۈرمەيمىز. بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئامال بار، ئامال بار، ھەرەمنىڭكى ھۇدۇدىغا سىرتقا چىقىرىمىز. بۇنى قىستاپ، يېمەك بەرمەي، بىر نەرسە بەرمەي، ئۆي بەرمەي، ياتىدىغان جاي بەرمەي، يەيدىغان نەرسە بەرمەي، ئاشۇ ھەرەمنىڭ ھۇدۇدىغا نىڭكى سىرتىغا چىقىرىۋاتىمىز. سىرتقا چىقىرىپ مەجبۇرلاپ ئۇ يەرگە چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرگە نېمە قىلىمىز بۇنى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئادەم ئۆلتۈرۈپ ياكى زىنا قىلىپ ياكى بولماي بۇلاڭچىلىق قىلىپ، باشقا ئادەم ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىنايەتكە قارىتا ئۇ قىساس ئېلىپ قېنىنى تۆكىمىز. ھەرەمنىڭ ھۇدۇدى ئىچىدىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. ئەمدى ۋەيلا كېسىلمەيدۇ. شۇ ھەرەمنىڭكى مەككىدە نېمىنى؟ دەرەخنى. دەرەخنى نېمە قىلمايدۇ؟ كېسىلمەيدۇ. يەنى ئۆزىدىن ئۆز ئىختىيارى بىلەن ئۆسۈپ قالغان بىر دەرەخ. ئۇنىڭدىن باشقا يەنە نېمە بار؟ يەنى ئوت ياش ۋە ھاكازا دېگەن نەرسە بار. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە شۇنداق ئۆسكەن بولسا، مەسىلەن، ياۋايى دەرەخ ۋە ئوت ياش بىر نەرسە كېرەك بولغان بولسا، بۇنى ئۆز ئىختىيارى بىلەن بىكاردىن بىكار يۇلۇشقا بولمايدۇ. مانا يۇلۇشقىچۇ بولمايدۇ. بۇ يۇلۇپ قالسا، ئەگەر ئاشتاق قىلىپ قالسا، نېمە كېلىدۇ؟ جىنايەت كېلىدۇ. ئەمدى جىنايەتنىڭ ئۆزى بەزەنلەر بۇنىڭغا يا تۆۋە قىلدى دەيدۇ. بەزەنلەر ئۇنىڭغا قارىتا ئاشۇ ھېلىقى يۇلغان، كەسكەن ئاشۇ ئوت ياش ۋە دەرەخكە قاراپ بۇنى باھالاپ، ئۇنىڭ قىممىتىنى قانچە پۇل كېلىدۇ، شۇنى باھالاپ، ئۇنىڭكى قىممىتىنى تۆلەيدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ دەرەخ، بۇ ھېلىقى ئوت ياشنىڭكى ئۆزى ئىنسانلار تەرىپىدىن بۇنى نېمە قىلىپتۇ، ئۇ چاغدا قويۇپ ئۇنى قىپتۇ. بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما ئۇنىڭكى ئىچىدە ئۆز ئىختىيارى ئۆسۈۋاتقان نەرسە بار. چۈنكى بۇ نېمە بۇ؟ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى بۇ ھەرەم ئاللانىڭكى بەيتى بولغاندىكىن، بەيتى بار. بەيتى بار يەنىكى ئۆزى بۇ يەرنى ئاۋاتلاشتۇرۇش كېرەك. ئاۋاتلاشتۇرۇشتىكى بىرىنچى نېمىسى نېمە؟ ئۇ يەر يېشىللىق بولۇشى كېرەك. يېشىللىق بولغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلار بۇ يەرگە يەرلىشىدۇ. يەرلەشكەندىكى ئاندىكى بۇ يەردە كەبىنىڭكى، مانا بۇنىڭكى ھۆرمىتى بۇ چاغنىڭ ئۆزىدىچۇ چىقىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ ئىسلام دىنىمىز ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى مۇشۇنداق دەل-دەرەخ ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى مانا نېمە قىلىشقىچۇ بولمايدۇ. يۇلۇپ يا كېسىپ بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما زۆرۈرىيەت بولۇپ قاپتۇ. زۆرۈرىيەت بولۇپ قاپتۇ، تۆۋەندە دەيدۇ. ئۇنى ئىشلەتمىسە قەتئىي بولمايدىغان ئۇ چاغدا ئىزخىر ناملىق دەرەخ ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ ئەمدى. ئەمدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بىر ئادەم رۇخسەت ئىزدىسە، بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۇرۇش قىلغانلىق جەھىتىدىن، ئۇرۇش قىلغانلىقىنى شۇ ھەرەمنىڭكى، مەككىنىڭكى ئىچىدە. مەككىنىڭ ئىچىدە ئەمدى بىر ئادەم، ئاللا تائالا مۇشۇ ھارام قىلدى. ھارام قىلغاندىن كېيىن بۇنىڭ دەلىل كېرەك، مۇئمىن مۇسۇلمان بولغان. سېنىڭكى دەلىلىڭ نېمە دېسە، ئەگەر بىر ئادەم قوپۇپ، ئەمىسە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاشتاق ئېسىپ، ئاشتاق قىلغانتى، ئۆلتۈرگەنتى، يەنى مۇشۇ جىنايەتكە جازا بەرگەنتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا ئۇنداق بولسا بىزگىمۇ شۇ دۇرۇس دەپ، ئۆزىنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما قىلغان ئىشىغا دەلىل كۆرسىتىپ، ئۇنى رۇخسەت ئىزدىگەن بولسا، سەن دېگەن بولسا، پەقۇلۇ، دەڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن ئاللا تائالا، جەزمەن رۇخسەت بەردى، ئۇ ئۆزىنىڭ پەيغەمبەرگە شۇ مەككىنى پەتھى قىلغان كۈننىڭ ئۆزىدە مانا شۇ رۇخسەت بەردى. ئاللا بەردى. ئۇنى ئاللا ھارام قىلغان، ئاللا رۇخسەت بەردى. ۋە رۇخسەت بەرمىدى سىلى ئۈچۈن. يەنى ماڭا رۇخسەت بەردى، مەن پەيغەمبەر بولغاندىن كېيىن ماڭا رۇخسەت بەردى، ئەمما سىلىدە مەندىن باشقا بولغان سىلىگىچۇ ھەرگىز نېمە بەرمىدى، رۇخسەتچۇ بەرمىدى. ئەمدى رۇخسەت بېرىشتە قانداق رۇخسەت بەردى؟ پەقەت رۇخسەت بەردى ئاللا تائالا مەن ئۈچۈن شۇ مەككىدە 1 سائەت كۈندۈزدىن. يەنى كۈندۈزى بولغان مەلۇم بىر ۋاقىتتا، يەنى ئازراق بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى بىر قانچە سائەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جىنايەت ئۆتكۈزگەن بولسا، ئاشۇنداق بىر قانچە ئادەمنى شۇ چاغدا دارغا ئېسىشنى مانا بۇيرۇغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئىسلام دىنىنى ھاقارەت ئەپ، كەمسىتىپ، تىللاپ، مۇشۇنداق شېئىر ئوقۇپ قىلىتتى ئەمدى بۇنىڭكى بىر قانچىسى بارتى. مانا مۇشۇنى پەقەت بىر قانچە سائەتنىڭ ئىچىدە رۇخسەت بەرگەن. تېخى ھەممىسى بىر كىشى يا تولۇق ياكى شۇ ئەمەس. ئاندىن كېيىن ياندى بۇ مەككە، مەككىنىڭكى ھۆرمىتى بۈگۈنكى كۈندە، مانا ئۇ مەككىنىڭكى ھۆرمىتى تۈنۈگۈندىكى ھۆرمىتىگە ئوخشاش بۈگۈنكى كۈنكى ھۆرمەت ۋە 1 سائەت ۋاقىت تۈگىگەندىن كېيىن نېمە قىلدى ئەمدى؟ ياندى. ئاشۇ ياراتقان ۋاقىتتىن تارتىپ نېمە قىلدى؟ شۇنىڭغا ئوخشاش ياندى ئەمدى ھارام، ھۆرمەتلىك ئىكەنلىكى، مۇقەددەس ئىكەنلىكى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاخىرى داۋاملاشتۇرۇپ، يەتكۈزسۇن مانا شاھىت. ھازىر ما مېنىڭكى سورۇنۇمدا بار گەپنى ئاڭلاۋاتقان، مۇشۇ سورۇنۇمدا بار كىشىلەرنىڭ ئۆزى غائىب بولغان كىشىلەركى ما سورۇندا يوق. مانا يا مۇشۇنداق نېمە قىلسۇن، يەتكۈزسۇن. يەتكۈزۈش ئارقىلىق بۇلار ئاندىن كېيىن يەنە بىرسى يەتكۈزسۇن. زەنجىرسىمان قىيامەتكىچە بولغان ئارىلىقتا مانا مۇشۇنداق بىرسى مانىغا، مانىڭ مانىغا نېمە قىلسۇن، بۇ گەپنىڭ ئۆزىنى يەتكۈزسۇن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. بۇ گەپنى دېيىشىچە، چۈنكى مەككىدىن ئىبارەت بولغان، بۇ ھەرەمدىن ئىبارەت بولغان يا ناھايىتى نېمە مۇقەددەس بىر جاي. بۇ يەردە ئەمدى ھەر خىل ئىش شۇ بولمايدۇ دېگىلى بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قارىتا ئىلھام ئارقىلىق مۇشۇنداق ئىشلارنى بولغان بىلگەندىن كېيىن، مانا مۇشۇ گەپنى قالغان ئىلىمغا ئوخشاش بۇ ئىلىمغا ئوخشىمايدۇ بۇ. بۇنىڭكى ئالاھىدە قىممىتى بەك يۇقىرى. بۇنى خەقلىك ئوتتۇرىغا يېيىۋېتىڭلار. بۇنداق بىر ئۇرۇش تالاش ۋە ھاكازا قىلىپ، ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بۇنداق ئادەم ئۆلتۈرىدىغان، قان تۆكىدىغان، مۇنداق بىر خاتا ئىشنى قىلىدىغان ئىشنى شۇ قىلىپ قالمىسۇن دەپ، مانى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە تەكىتلىنىش سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئەمدى باب بىلەن بولغان مۇناسىپ ئەمدى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىسىكى لىيۇبەللىغ شاھىدۇل غائىبە دېگەن ئاش باب بىلەن ئۆزى نېمە ئۇ؟ مۇناسىپ. ئانداق بولغاندىكىن دېيىلدى ئەبى شۇرەيگە. ئەبى شۇرەيگە مەشھۇر ساھابىنىڭ ئۆزىگە دېيىلدىكى، نېمە دېدى ئەمر ئىبن سەئىد دېگەن ۋالىي؟ سەن ما گەپنى دېسەڭ، نېمە دېدى ئۇ ئادەم؟ ماقۇل دەپ ئەسكەرنى مانا بۇ يەرلىك تەييارلىق قىلىپ، ئاشۇ ئۇرۇشقا ئەۋەتىڭ، ئاشۇ توختىدىمۇ ياكى قانداق قىلدى؟ نېمە دېدى؟ دېگەندىكىن، دېدى بۇ شۇرەي، ئەبى شۇرەي. نېمە دېدى بۇ ئەمر ئىبن سەئىد دېگەن ۋالىي؟ مەن سەندىن بەك بىلىمەن، يا ئەبۇ شۇرەي. نېمە دەيسەن، مەن سەندىن بەك بىلىمەن، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما گېپىنىڭ ئۆزىنى ئەبۇ شۇرەيگە سەندىن بەك بىلىمەن دەپ ساھابىنىڭ ئۆزىدىن ئۆزىنى چوڭ تۇتۇپ قالدى. چوڭ تۇتۇپ قالغاندىن كېيىن مۇشۇ گەپكە ئاساسەن، سەن ئوبدان ئادەم ئەمەستى دەپ ھېلىقى بىزنىڭكى دىنىمىزدا بىر ئادەمنى ئوچۇق ئاشكارا قىلىشقا بولمايدۇ. يەنى كاتتا ئالىملىرىمىزنىڭكى بەزىلىرى مۇشتاق دېگەن. ئۇما، مۇشتاقچۇ، مۇشتاق زالىم يا قەلبىدە قاتتىق زۇلۇم قىلىدىغان، مۇشتاق بىر ئادەمتى. شۇڭا ئۇنداق بولمىسا، ئاشۇ ھەدىس ئاشۇنداق كاتتا ساھابىنىڭ ئۆزى مەن ئۇنى ئۆلتۈرىمەن دەپ ئاشۇنداق چىقامتى ماڭامتى. ھەم مۇئاۋىيەنىڭكى ئۆزىنىڭكى خىلاپەت ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنىڭكى ئوغلى ياكى ئۇنىڭكى دەۋرىنى نېمە قىلساق، بۇ توغرا بىر شەكىلدە بولمىغانتى. بۇنى ئەسلى بىلىدۇ. بۇنىڭكى ئاشۇنداق بولۇشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ قەلبىدە سەل چاتاق، بىر ئىشنىڭكى بار ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دەپ، مانا مۇشۇنىچۇ بىلدۈردى ئەمدى. يەنى دېمەك، بۇ يەردە خىلاپەتنىڭكى مەسىلىسى شۇ ھالەتكە كەلگەن. ئەسلى ئىسلامىي خىلاپەت، مانا بۇ، ئۆلەر ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن ياكى بولمايدۇ، ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى 6 ئايلىقى بىلەن بۇنىڭغا تاماملىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن كېيىن خىلاپەتنىڭ ئۆزى 32 يىل ياكى 30 يىل بولدى دېگەنتى. ئانداق بولغاندىكىن تۆت دانە خەلىپە ياكى بولمايدۇ، بەشىنچىسى نېمە قىلساق، ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى چىقساق، بۇ يىلنىڭكى ئۆزى تاماملىنىدۇ. يەنە بەزىلەر ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى بۇنى شۇنداق دەيدۇ. ئەمدى بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى ئۆزى مەرۋان بولىدۇ. ھېلىقى، مۇئاۋىيەدىن كېيىن يەزىدنىڭ ئوغلى. ئۇنىڭكى، مەرۋان بولىدۇ. مەرۋاندىن كېيىن ئۇنىڭ ئوغلى ئابدۇلمەلىك ئىبن مەرۋان قىلىدۇ. ئابدۇلمەلىك ئىبن مەرۋان شۇ چاغنىڭ ئۆزىدە بولمىسا، بۇ قانداق بولغان؟ بۇ خالىد دېگەن بالىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزى ئاشتاق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن قانداق بولىدۇ؟ ياكى نېمە قىلامدۇ؟ بۇ دېگەندەك ئۇ خىلاپەتنىڭ ئۆزىنى ئەسلى ياخشى كۆرمەيدىغان ئاشۇنداق بىر ھالەت ئىكەن. بۇ ئادەم دەيدىكەن، خۇتبە ئوقۇپ، ئاشۇ مۇئاۋىيەنىڭكى ئۆزى، ئاتىسى ئۆلۈپ كەتكەن ۋاقىت ئۆزىدە خالىد، يەنى نېمە، ئاكىسىنىڭ ئۆزى. مەن، ئەلى رەزىياللاھۇ تائالا مۇئاۋىيە دادامنىڭكى ئۇرۇشىغا قاراپ باقتىم. قارىسام، بۇ تەرەپتىكىلەر ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ھۈسەيىننىڭكى نېمىسىگە كەلسەك، مانا بۇ ھەسەننى ھەم، يەزىد، يەنى دادىسى بولىدۇ. بۇ ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەندىن كېيىن مۇشۇنداق قانلىق بىر ۋەقە بولغان ئىشكەن بۇ خىلاپەتنىڭ ئۆزى دەپ، بۇ دۇنيالىق ئىشنى تەرك ئېتىپ، بۇ ئادەم مەن زاھىد بولىمەن دەپ، شۇنىڭ بىلەن ئاشۇ تەرك ئېتىۋالىدىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ ۋاقىتتا يا زەھەرلەپ ئۆلدى دەيدۇ، زەھەرلىنىپ، ياكى شۇ ئۇمەۋىيە خەلىپىلىرىنىڭكى، ئۇمەۋىيە جەمەتىنىڭ ئىچىدىكى ئادەملەر بۇ خەق ئۇقماسۇن، بۇنى ئاپىرىپ سۇيىقەست قىلىپ بۇنى ئۆلتۈرۈۋەتتى دەيدۇ، مەخپىي يوشۇر دېگەندە ئاشۇنداق بىر رىۋايەت باركەن. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەمر ئىبنى سەئىد تېخى ئۇنى بولۇپ، ئۇنىڭدىن كېيىن تېخى ئاشۇ، مەرۋان ئىبن ھەكەمنىڭكى زامانى كەلگۈچە بۇ ئادەم يوقكەن. مەرۋان ئۇ چاغ خەلىپە بولغاندىن كېيىن ھەججاجنى، مەدىنەگە قوماندان قىلىدۇ، ۋالىي قىلىپ. شۇنىڭ بىلەن ھەججاج ئاندىن كېيىن، بۇ يەردە غەلىبە قىلىپ، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا شۇ يەردە ئۆلتۈردى ئەمدى. ئاشۇ ھەرەمدە تۇرسىمۇ بىر قانچە ھەرەمنىڭكى، يەنى كەبىنىڭكى تاملىرىنى چېقىپ تاشلىۋاتىدۇ. ئاشۇ بىر قانچە ئىز نېمە بار، ئىزى قالمايدۇ. يىراقتىن شۇ ئوق، مەنجىراق دەيمىز، ئاشۇ ئېتىش ئارقىلىق. ھەرەمنىڭ ھۇدۇدىدىكى ئادەمنى تۇتۇپ، ئاشۇ يەردە ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلىدۇ بۇ. يەنى بۇ جىق ئادەمنى ئۆلتۈرۈۋالدى ھەججاج. شۇڭا بەزى ئادەملەر بۇنى، يەنى زالىم دېسىمۇ، بەزى ئادەم زىندىق بولۇپ كېتىشى مۇمكىن، زىندىقمۇ دەيدىغانلار بار ئەمدى. ئەمدى بۇ ئادەممۇ، ساھابىنى كۆزگە ئىلماي، مەن سەندىن بەك بىلىمەن ئۇ گەپنى، دەپ ئاندىن كېيىن نېمە دېدى بۇ؟ لا يۇئىزۇ ئاسىيەن ۋەلا فاررەن بىدەمىن ۋەلا فاررەن بىخەربەتىن دېدى. مانا پاناھلىق بەرمەيدۇ بۇ ھەرەم ئاسىيغا. ئاسىينى نېمە قىلمايدۇ؟ ئاسىيغا پاناھلىق بەرمەيدىكى، يەنى ئاسىينىڭ ئۆزىنى ھىمايە قىلمايدۇ. يەنى ھەرەمنىڭكى ھۆرمىتى، مانا دىنغا ئاسىي بولغان، مانا شۇ ئابدۇللا ئىبن زۇبەيردەك دەيدۇ، مۇشۇنداق ئاسىي بولغان گۇناھكارنىڭكى ئۆزى، مانا گۇناھ ئۆتكۈزۈپ قويغان بولسا، ھەرەمنىڭ ھۇدۇدىغا ئىچىگە كىرىۋالغان بولسا، بۇ ھەرەم بۇنىچۇ قوغدىمايدۇ. ئۇنى ھىمايە قىلمايدۇ. ۋەينان قاننىڭ سەۋەبى بىلەن قاچقان ئادەمنى، يەنى قاننىڭ سەۋەبى بىلەنكى، يەنى ئۇ ئادەم ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ سىرتىدا ئاشۇ ئادەم ئۆلتۈرۈپ قالغان بولسا، مېنى ئۇ يەردە تۇتۇپ مېنى قىساس ئالىكەن دەپ ھەرەمنىڭ ھۇدۇدىغا ئىچىگە كىرىۋالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ھەرەمنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ؟ مېنى قوغدىمايدۇ. ئۇنى ھىمايە قىلمايدۇ. ئۇنى توسۇپچۇ قالالمايدۇ. ۋەينان قاچقان ئادەمنى مانا قوغداپ قالالمايدۇ. نېمە سەۋەب بىلەن؟ ئوغرىلىق قىلىش بىلەن. مەسىلەن، بىر ئادەم ئوغرىلىق قىلىپ، ئاشۇنداق مېنى ئېلىپ قاچقان بولسا، قولىنى كېسىمىز. مانا بۇ جازانىڭ ئۆزىنى ئىجرا قىلىشنى ھەرەمنىڭكى ئىچىگە بۇ ئادەم سىرتىدا ئوغرىلاپ كىرىۋالغان بولسا، ئۇ چاغدا، ۋاي، ھەرەمنىڭ ھۇدۇدىغا كىرىۋالدى، بۇنى قىلساق بولمايدۇ دەيدىغان ئىش يوق. مانا بۇنىڭكى ئۆزىنى قانداق قىلدى بۇ ئادەم؟ شۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بولسىمۇ، ھەرەم ئۇنى ساقلىمىغاندىكىن بىز ئاپىرىپ بۇنى ئۆلتۈرىمىز، قولىنى كېسىمىز. ئادەم ئۆلتۈرگەن بولسا بۇنى ئۆلتۈرىمىز دەپ، مانا بۇ ئەمر ئىبن سەئىد دېگەن ئادەم، مانا بۇ ھەق بولغان، ماھىيەتتە شۇ توغرا، كەلىمەت ھەققۇن يۇقارى، نېمە، يۇرادۇ بىھال باتىل. يەنى بۇ ھەق بىر گەپ، ئەمما بۇ گەپنىڭكى ئۆزىدە بۇ گەپنى دېيىشى بۇ ئەمر ئىبن سەئىدنىڭكى باتىل ئەقىدىنىڭكى، باتىل چۈشەنچىنىڭ ئۆزىنى ھىمايە قىلىۋاتىدۇ. شۇنىڭغا دەستەك، شۇنىڭغا مانا دەلىل قىلىۋاتىدۇ. چۈنكى ئەمر ئىبن سۇھەيبنىڭكى مۇشۇ مەدىنەمگە ۋالىي بولۇشى، ئۇنىڭدىن كېيىن يەزىد ياكى ئۇنىڭدىكى بالىلىرىنىڭكى ئورنىغا ۋاكالىتەن نېمە بولۇشى. شۇنىڭدەك بۇ ئۇمەۋىيە خەلىپىلىرىنىڭكى بۇنداق بولۇشى بۇ توغرا ئەمەس. ھەممىسى ئۈچۈن توغرا ئەمەستى. بۇلار مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆزى ساھابە بولۇش سۈپىتى بىلەن، مانا شۇرا ئارقىلىق كېلىۋاتقان ئاشۇ خىلاپەتنىڭكى ئۆزىنى نېمە بىلەن بولدى؟ بۇنى پادىشاھلىق ھالەتكە ئەكىۋەتتى. بالىدىن بالىغا مىراس قالىدىغان ئىشنى يولغا قويۇپ قويدى. يولغا قويۇپ قويغاندىن كېيىن بۇ ئەسلى توغرا بولمىدى. توغرا بولمىغاندىن كېيىن بۇ توغرا بولمىغان بىر ئاساسىي بىر ھاكىمىيەت ئاساس قىلىپ تۇرۇپ، بۇ ئادەم ما دىندىن پايدىلىنىپ قالدى. قۇرئان ھەدىستە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە بۇنى نېمە قىلدى؟ پايدىلاندى. بۇ ئەسلى نېمە ئەمەستى؟ بۇ توغرىچۇ ئەمەستى. مانا ئاشۇنى، ماشۇنى نېمە قىلدى؟ دېچۇ دېۋالدى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، 105-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ئەمدى بۇ يەردە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭكى، شۇ ئەمر ئىبن سەئىد دېگەندەك، ئۇنچىۋالا ھېلىقى، قىساس ئالىمىز، قىساس يۈزىسىدىن ئۇنى ئۆلتۈرىمىز دېگۈدەك، ئۇ ئۆلتۈرۈشكە لايىق بىر ئىشچۇ قىلمىغان. ئۇ ئىشنىچۇ قىلمىغان. پەقەت مۇشۇ يەزىد ۋە ئۇنىڭكى بالىلىرى بولغان مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلمىغان، يەنى مۇئاۋىيەنىڭ بالىلىرى بولغان بۇ ئادەم بەيئەت قىلمىغان. بەيئەت قىلماسلىقى توغرا ئىدى. شۇ قاتاردا مانا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەدىنەدە تۇرماي، بۇ دەرھال ئىراققا كېتىپ قالغان. ئىراققا كېتىپ ئەنە، ۋاي، بىز سىلىنى قوغدايمىز، ۋاي، كەلسىلە دەپ ئولتۇرۇپ، مۇشۇ بەسرە كۇپىدىكى ئادەملەر، ۋاي، مۇشۇنداق قىپتۇ دېگەندىن كېيىن، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا، بارما، بۇ ئىراقنىڭ ئۆزى خىيانەت قىلىدۇ، سېنىڭكى بوۋىلىرىڭ مۇشۇنداق قىلدى دېسىمۇ ئۇنىماي، ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرىنى بىللە قوشۇپ ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن ئۇنىڭكى ئاقىۋىتى ئاندىن كېيىن كەربىلا دېگەن يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئابدۇللا ئىبن زىياد دېگەن مۇشۇ يەزىدنىڭكى قوماندانى بولغان بۇ ئادەم ئەۋەتىدۇ بۇ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە، ئۇ يەردە تۇتىدۇ. تۇتۇۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر قانچە، يەنى ئۇرۇش بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇرۇش بولۇپ، 70 نەچچە ئادەم ناھايىتى قاتتىق ئۇرۇش قىلىپ، ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇ قوغدايدۇ. ئاخىرى ئاندىن كېيىن بۇنىڭ ئەسكىرى جىق كېلىپ قېلىپ، شۇ يەردە ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ھەسەن، ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كاللىسىنى كېسىپ ئېلىپ، بۇنىڭ بىلەن بىرلىكتە يەزىدكە ئەۋەتىپ بېرىدۇ. مانا شۇنىڭ بىلەن ئاقىۋەت مۇشۇنىڭ بىلەن تۈگەيدۇ. يەزىد ئۇ يەرگە ئەۋەتىپ بەرگەن بالا-ۋاقىنىڭ ئۆزى بۇ يەزىد ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىپ، ئۇلارغا ئىنئام قىلىپ، ئېھسان قىلىپ، ئاستا ئەمەس مەدىنەگە كېتىڭلار دەپ، قالغان خوتۇن بالا-ۋاقىلىرىنى، بالىلىرىنى ئاشۇنداق يولغا سالىدۇ. ئەمما ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كاللىسىنى بۇ يەردە ئېسىپ، ئاشۇ بىر مەزگىل ئاشۇنداق قىلدىغۇ دەيمەن. ھەتتا چۇخچىلاپ ئاشۇنداق قىلدى دېگەن، مۇنداق ھاسىسىنىڭ ئۆزىنى، قىلىچنى مۇشۇنداق، نېمە قىلىپ، كۆردۈڭمۇ، نېمە قىلىۋاتىسەن دەپ، مۇشۇنداق دېگەن بىر رىۋايەت بار دەپ مۇشۇنداق بار. مانا بۇنىڭ بىلەن تۈگەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ چاغنىڭ ئۆزىدە يەنە، ئۇرۇشتا ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير يەنە قارشىلىق كۆرسىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇما نېمە قىلالماي، يەنى ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى دېگەن بۇ ئادەم ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن غەلىبە قىلىدۇ. ئۇ چاغ رەسمىي غەلىبە قىلىپ، ئۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، مۇشۇ مەككە، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئومۇميۈزلۈك ئۆزىنىڭكى ئىلكىگە ئالىدۇ. يەنى مۇلك، پادىشاھلىق دائىرىسىنىڭ ئىچىگە مەرۋان ئىبن ھەكەم، بۇ ئالىدۇ. 105-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن ئابدۇل ۋاھھاب. دېدى بۇ ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئەبى بەكرىدىن، ئەبى بەكرى بولسا ئەبى بەكرىدىن. ئىبنى ئەبى بەكرە بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبى بەكرىدىن، رىۋايەتچۇ قىلىدۇ. زىكىر قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. يەنى ئەبى بەكرە پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى قىلىپ، ئۇزۇن بىر ھەدىس، ئۇزۇن بىر ھەدىسنىڭكى مانا قىسقارتىپ، ما رىۋايەتتە مۇشتاقكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز مەسىلەن، مەدىنەمدىن، مەككىگە ھەج قىلىمىز دەپ مۇشتاق چىقتۇق. چىققاندىن كېيىن، ئۇ يەردە ئانداق بولدى، مانچە ئادەم قالدى، ئۇنداق مۇنداق بولدى دېگەن گەپ. شۇ گەپنى قىلىپ، مانا، بۇ بەكرە دېگەن ئادەم، ساھابىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى قىلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى مۇشۇ، ما گەپنى مۇشۇ قىلىپ بەرگەن دەپ، ما گەپنى دەيدۇ ئەمدى ئۇ يەردە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىلىنىڭكى قېنىڭلار، مېلىڭلار. دېدى مۇھەممەد، ئەمدى راۋىينىڭكى ئۆزى گۇمان قىلماي پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، دېدى، ئۇنى گۇمان قىلماي، ئۇنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى بۇ يەردە مۇھەممەد دېگەن ئەبۇ بەكرىنىڭكى ئوغلى بولغان ئاش ئادەمدىن، دېگەنلىكىنى مانا شۇ گۇمان قىلىمەن دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە دىمائەكۇم ۋە ئەمۋالەكۇم دېگەن ئۇ دېگىنى ئېنىق. لېكىن ئۇنىڭكى ئاخىرىدا ئەئرازەكۇم دەپ بار. ئەمدى بۇ رىۋايەتنىڭكى ئۆزى، بۇ راۋىيلار بىر قانچە راۋىيلار ئەمدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى رىۋايەت قىلغان ما سەنەدتە بىر خىل، ما سەنەدتە بىر خىل، ما سەنەد بىر خىل. يەنى ئاساسەن ئۈچ نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مانىڭدا ئەمدى، قارىغان چاغنىڭ ئۆزىدە ماۋۇ ئادەمنىڭ ئۆزى يا ئۇنتۇلۇپ قالدى ياكى مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن، چۈنكى باشقا رىۋايىتىم ئاڭلىغان بولغاندىكىن. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭدەك سىلىنىڭكى ئابرۇيۇڭلار. ئىرزۇننىڭكى جەمئىسى ئەئراز. سىلىنىڭكى ئابرۇي، ئىناۋەتلىرىڭلار سىلىگە ھارامدۇر. يەنى ھۆرمەتلىك، مۇقەددەستۇر. سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭنىڭكى ھۆرمەت مۇقەددەس بولغىنىدەك، سىلىنىڭكى مۇشۇ ئايىڭلاردا، مۇشۇنداق مۇقەددەس بولغاندەك، سىلىنىڭكى مېلىڭلار، قېنىڭلار، ئابرۇيۇڭلار ئۆز ئوتتۇرىڭلاردا مۇقەددەس. ئۇنىڭغا تېگىشكە بولمايدۇ. قېنىغا تېگىشكە، قان ئېقىتىشقا بىر ئادەمنىڭكى، مال-مۈلكىنى ئېلىۋېلىشقا، ئۇ ئادەمنىڭ ئابرۇيىنى تۆكۈپ، قارا چاپلاپ بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. قانداقكى مۇشۇ كۈن، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزى، مۇشۇ جاينىڭ ئۆزى مۇقەددەس دەپ بىلىپ، ھوي، قىلساق بولمايدۇ دەپ شۇنداق قىلغاندەك، بۇمۇ نېمە ئۇ؟ شۇنىڭدەك مۇقەددەس، دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ئەلا. دىققەت قىلىڭلار، يەتكۈزسۇن، شاھىت بولغان ئادەم سىلىنىڭ ئىچىڭدىن. مانا سىلىدىن شاھىت بولغان، ھازىر مانا گېپىنى ئاڭلاپ، مۇشۇ يەردە مەجلىسنىڭ ئۆزى ھازىر بولۇۋاتقان ئىنساننىڭكى ئۆزى غائىب بولغان، ما يەردە بولمىغان باشقا يەردىكى ئىنسانلارغا نېمە قىلسۇن؟ يەتكۈزسۇن. يەتكۈزمىسىچۇ بولمايدۇ، دېدى. بايغا بىلسەم، بۇ ھەججەتۇل ۋىدا دېگەن بولغاندىكىن، دېمەك، بۇ ھەججەتۇل ۋىدادا دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەجىلىنىڭكى ئازراق قېلىپ قالغانلىقىنى بۇ يەردىچۇ بىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەل يەۋمە، ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم دېگەن ئايەتنىڭ ئۆزى شۇ ھېلىقى، ھەجگە كېتىپ بېرىش جەريانىدا ۋە كېلىۋېتىش بېرىش جەريانىدا نازىل بولغان. بۇنى قاراپ ئەمدى دىن ھازىر ئەمدى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كامىل مۇكەممەل يەتكەن بولسا، يەنى دېمەك، مانا ئاللا تائالا ئۆزى ئىرادە قىلغان شۇ ماڭا چۈشۈرمەكچى بولغان ۋەھىينىڭ ئۆزى ئەمدى ھازىر تاماملىنىپتۇ. يەنى دىن تامام بولدى، ۋەھىي تۈگىدى دېگەن گەپ، بۇ دىن كامىل بولدى دېگەن گەپ، دېگەن گەپ مېنىڭ ۋەزىپەم تۈگەپتۇ، ئىشىم تۈگەپتۇ، ئەجىلىم ئاز قېپتۇ دېگەن گەپ. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە ئەلا لا لىيۇبەللىغ غائىبۇ شاھىدۇ مىنكۇم ئەل غائىبە دېگەن مەزمۇندىكى گەپنى قىلىشى شۇ. ئەگەر مېنىڭ ھاياتىم نېمە قالسا، مەن يەتكۈزىمەن دېگەن گەپ، مېنى ئۇ يەرگە بېرىپ، ئەمما مەن ئۆلۈپ كېتىدىغان ئوخشايمەن دەپ، ئۆزىنىڭكى بۇ ئامانەت نېمىسىنىڭ ئۆزىنى ساھابىلارغا نېمە قىلغان، ئامانەت قىلىپچۇ بەرگەتكەن. ساھابىنىڭ ئۆزى قانداق قىلغان ئاندىن كېيىن؟ مانا ئەتراپقا شۇ يەتكۈزگەن. مانا ئەتراپقا يەتكۈزۈپ، نەچچىسى ئەنە ئىراققا باردى، ئىرانغا باردى، ئوتتۇرا ئاسىياغا باردى، شىمالىي ئافرىقا، مۇشۇ يەرگە بېرىش ئارقىلىق ئىلىمنى يەتكۈزىمىز دەپ، مۇشۇنداق جىھاد قىلىپ، مانا مۇشۇنداق قىلىمىز دەپ قىلدى. مانا قىلىپ، مانا بۇنى يەتكۈزۈش شۇنىڭكى سەۋەبى بىلەن، مانا بىزنىڭكى مۇشۇ كۈنىمىزگىچە بۇ گەپنىڭ ئۆزى يېتىپچۇ كەلدى. مانا ئاللا تائالا مۇشۇنداق، دىننىچۇ داۋاملاشتۇرۇپ، يېڭى كېڭەيتىپ ئەمدى يەتكۈزۈپ. ۋە دېدى مۇھەممەد، يەنى ئىمام بۇخارىي دەيدۇ. مانا ياكى، مۇھەممەد، ياكى، راۋى مۇھەممەد. ۋە دەيدۇ، بەردى مۇھەممەد دەيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا راست ئېيتتى. بەردى شۇ ئىشچۇ بولغانتى. يەنى شۇ ئىش قاۋۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام راست ئېيتىپتىكەن. شۇ ئىش بولغانتىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما گەپنى ئاڭلىغان ساھابىنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەلىماتى ما دىننى تارقىتىمەن دەپ، مانا مەدىنەدىن قالماي ھەممىسى ئەتراپىغىچۇ تارىلىپ كەتكەن دەيدۇ ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا يەنە شۇنداق دېدىكى، ھەل بەللەغتۇ دەپ ئىككى قاتار مۇشۇنداق دېدى. ئاگاھ بولۇڭلار، مەن يەتكۈزدۈممۇ دېگەن ئۆزى ئەمدى. دېمەك، مەن يەتكۈزدۈممۇ دېگەن، مېنى ئاللا تائالا رەسۇل قىلدى، رىسالەت ماڭا تاپشۇردى. تاپشۇرغاندىن كېيىن مەن بۇنى سىلىگە يەتكۈزدۈممۇ دېگەن گەپ. يەتكۈزدۈم دەپ بۇنى ئاق ھەقتىن گۇۋاھلىق ئېلىۋېلىشنىڭ ئۆزى، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەجىلى ئاز كەپتۇ دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋەقە بولغاندىن كېيىن 3 ئاي ئەتراپىدا ئۇنىڭكى ۋاپات بولۇپ كەتكەن. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىمۇ ئايەتتىكى بۇ بابنىڭكى تەرجىمىگە مەزمۇنىغا، تېمىسىغا مۇناسىپ بولۇشى، ئەلا لىيۇبەللىغ شاھىدۇ مىنكۇم غائىبە دېگەن مۇشۇ مەزمۇنغا ئاساسەن، چېتىشلىقچۇ بار. شۇ ھەدىسنىچۇ كەلتۈرگەن. بابۇ ئىسمى مەن كەزىبە ئەلەن نەبىيي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ بىر كىشىنىڭكى گۇناھ بولۇشىنىڭكى بابىدۇركى، مانا يالغانچىلىق قىلدى، ئۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يالغانچىلىق قىلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يالغانچىلىق قىلغان كىشىنىڭكى گۇناھى قانچىلىك بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكىنىمۇ باب دەيدۇ. ئەمدى بۇ 38-بابقا كېپتۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يالغانچىلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخقا كىرىدۇ. ئەمدى بۇ يەردە دوزاخقا كىرىدۇ دەپ ھەدىسى بار، لېكىن گۇناھ بولىدۇ دەپ يوق. ئىمام بۇخارىي بۇ يەردە گۇناھ بولىدۇ دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە ئالدى. بۇ يەردە نېمە ئۈچۈن؟ چۈنكى گۇناھىنىڭكى ئۆزى نېمە كىرىشكە سەۋەب؟ دوزاخقا كىرىشكە سەۋەب. مانا يالغان گەپ قىلىشنىڭكى ئۆزى بۇ گۇناھ بولغاندىكىن، بۇ گۇناھ بولغاندىكىن، مانا بۇ گۇناھنىڭكى سەۋەبىدىن دوزاخقا كىرىش سەۋەب بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ يەردە ھەدىسنىڭ ئۆزىدە ئىسىم بولمىسىمۇ، بابنىڭ ئۆزىدە ئىسمىنى نېمە قىلدى؟ كەلتۈردى. يەنى دوزاخقا كىرىدىغان گۇناھقا نېمە بولىدۇ؟ سەۋەبچى بولۇپ قالىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يالغانچىلىق قىلىشنىڭكى گۇناھى ئەڭ ئېغىر گۇناھ. مانا بۇ گۇناھنىڭ ئۆزىدە بەزەنلەر ھەتتا دىندىن چىقىپ كېتىدۇ دېگەنلەرمۇ بار. ئەگەر ئانداق نېمە قىلغان بولسا، بەزەنلەر ئەڭ ئېغىر گۇناھ ئۆتكۈزىدۇ، ئۆتكۈزگەن بولىدۇ، گۇناھى كەبىرە دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى ما يەردە ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىدە، ئەلەييە دەيدۇ. بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يالغان گەپ قىلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يالغان گەپ قىلىش. يەنى بۇ يالغان گەپ قىلىش نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىگەن گەپنى دېدى. دېگەن گەپنىڭكى ئۆزىنى دېمىدى دەپ، بۇنى گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەت بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ دېمىگەن نەرسىنى مانداق دېگەن، دېگەن نەرسىنىڭ ئۆزىنى مانداق دېمىگەنتى دەپ، مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئېغىر گۇناھ بولىدۇ. ئېغىر گۇناھ بولۇپ، شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلىپ، ھەدىسنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئېنىقچۇ بىلىپچۇ ئۇنىچۇ دېيىش كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدا رەسمىي رىۋايەت قىلىنىدىمۇ، قىلىنمىدىمۇ؟ مانا ئۆلىمالىرىمىز بۇنىڭغا قارىتا نېمە دېدى؟ دېگەن مۇشۇنداق ھەدىسنىچۇ ئېنىقچۇ دېيىش كېرەك. مانا بۇنىڭ قاتارىدا بۇ ھېلىقى مەۋزۇئات، مانا بۇنداق مەۋزۇ توقۇلما ھەدىسنىڭكى ئۆزىنى بۇنى رىۋايەت قىلىپ بۇنداق دېيىشكىچۇ بولمايدۇ. بۇ نېمە بۇ؟ ھارام. ئەگەر مۇشۇنداق ھەدىسنى قىلىپ قالغان بولسا، بۇ ئېغىر گۇناھ ئىشنىچۇ ئۆتكەزگەنچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن شۇ دەۋرنىڭ ئۆزىدە ھەر خىل فىرقىلار چىقتى. شۇنىڭدەك مانا ئېتىقادىي تەرەپتىن مانا ئازغۇن ھەر خىل فىرقىلار چىقتى. شۇنىڭدەك مانا سىياسىي كۆز قاراش ئېتىبارىدا بىر قانچە ۋەقەلەر، ئۇرۇشلارچۇ يۈز بەردى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مەيدانىنى ۋە ئۆزىنىڭكى پىكرىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ھەر خىل تەبىقىدىكى ئىنسانلار ۋۇجۇدقىچۇ كەلگەن. ۋۇجۇدقا كېلىپ، بۇلار ئۆزىنىڭكى خاتا پىكىر ۋە خاتا چۈشەنچە ۋە ئۆزىنىڭكى مۇشۇنداق ھاكىمىيەت نەرسىنى قوغداش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېمىگەن گەپنى ياكى دېگەن گەپنى دېمىدى دېگەن مۇشۇنداق ھەدىسلارنى توقۇشتىن ئىبارەت بولغان ۋە شۇنىڭدەك ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمانلارنىڭ ئىچىگە كىرىۋالغان ئىسلام دىنىمىزدىكى دۈشمەنلىرى. شۇ ۋاقىت ئۆزىدە بار بۇ دۈشمەنلەر. مانا ئاشۇ ئابدۇللا ئىبن سەبە دېگەن ئاشۇ يەھۇدىينىڭ ئۆزى ئەنە شۇ ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنى ئۆلتۈرۈۋېتىشنىڭ سەۋەبى شۇ. ئاشۇ دۈشمەنلەر خەلق ئوتتۇرىسىدا پىتنە-پاسات پەيدا قىلىپ، ۋاي ئانداق قىپتۇ، ۋاي يەپ كەتتى، تۇغقانلىرىغا بېرىۋەتتى، ئانى ئانداق قىلىۋەتتى، مانا ۋەدە قىلىپ قويدى، ما قالغان كىشىنى قىلمىدى دەپ ئولتۇرۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن خەلقلەرنى قوزغاپ، ئابدۇللا ئىبن سەبە دېگەن يەھۇدىي بۇ دۈشمەن شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ ئاخىرى بېرىپ خىلاپەتنىڭكى مەركىزى بولغان تۇرۇۋاتقان ئابدۇللا ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا شېھىت قىلدۇرۇۋەتتى. يەنى بۇ دۈشمەننىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بارتى، مۇناپىق، يەنى، قەلبى كېسەل. مانا ھازىرغىچە بۇ مۇناپىقلارنىڭ ئۆزىچۇ بار. ھەر تەرەپتە يالغان گەپ قىلىپ، مانا ئىسلام دىنىمىزنىڭ ئابرۇي ئىناۋىتىنى تۆكىدىغان ۋە خەلق ئوتتۇرىسىدا بۇنى سەت كۆرسىتىدىغان مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ. مانا ھازىر كۈنىمىزگىچۇ بار. بولۇپمۇ ھازىر ناھايىتى ئەۋج ئېلىپ كېتىپ باردى ئەمدى. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇنى ئامال بار نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. مۇشۇ ھەدىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئىش ناھايىتى ئەۋج ئېلىپ كەتكەندىكى شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭ رەھمىتى بىلەن مۇقەددەس، ناھايىتى ئۇلۇغ مۇھەددىس ئالىملار ۋۇجۇدقا كەلگەن. ۋۇجۇدقا كەلگەندىن كېيىن ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، زۆھرى، مەسىلەن، سەئىد ئىبن مۇسەييەب، ۋەكى دېگەنلىدەك، ئۇنىڭدىن باشقا تۇرمىزى دېگەنلىدەك مۇشۇنداق مۇھەددىس ئالىملار، ئۇنىڭدىن باشقا ھەر كاتتا ئالىملارچۇ بارتى. مانا شۇ ئالىملار مانا ۋۇجۇدقا چىقىپ، ئاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى دېگەن، ما دېمىگەن دەپ، بۇ يەردە راۋىيلارنىڭ ھەممىنى تەتقىق ئاللىماقاچا بۇنىڭكى ناچىرىنى ھەممىسىنى ئايرىپ، مانا ساپ نەرسىنى ئۆزىنى ئۇ يەردە تاللاپ، ئەچىقىپ، مۇشۇنداق قىلىپ بولغان قىلغان كىشىلەر ئىدى. مانا مۇشۇنىڭكى ۋاسىتە بىلەن بىزگە مانا راست پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان سۆز دېگەن مانا سەھىھ ھەدىسنىڭكى ئۆزى بىزگە بۈگۈنكى قولىمىزغا يېتىپ كېلىش سەۋەبى ئۈچۈن مۇشۇنداق بولغان. ئۇ ئادەتتە مۇنداق بولۇپ قالمىغان. مانا بۇ نەچچە قاتار دېيىلدى، ئۇ ھەدىسنى رىۋايەت قىلىشتا، ۋاي، مانا، مانا رىۋايەت قىپتۇ، ئۇنداق ئىش يوق. مانا ئاشۇ ھەدىسنىڭ ئۆزى ئۇ كىم رىۋايەت قىلغان بولسا، ئۇ كىم ئۇ، نەلىك، قاچان تۇغۇلغان، ئاتا-ئانىسى كىم ئۇ، ئۇنىڭكى دىنىي ئېتىقادى، ئەخلاقى قانداق، ئۇنىڭكى ئېتىقادى قانداق، مۇشۇ بەك مۇھىمتى. يەنى بەدمەزھەپ شىئە ۋە ھاكازا ياكى خاۋارىجدەك مۇنداق بىر ئەقىدە بارمۇ يوقمۇ بۇلىدا؟ دېگەنلىدەك ئاشۇنى تەتقىق قىلىپ، ئەگەر بولمىغان بولسا، ئاندىكى بۇنىچۇ ئالىتى. ئۇ بولۇپ قالغان بولسا، مەسىلەن، تەشەييۇ دەيدۇ. كىشىلەر بىر شىئەلىك ئېتىقاد قىلىپ قالسا، بۇنى ئالمايتتى. شۇڭا ما ھەدىس كىتابلىرىنىڭكى راۋىيلىرىنىڭ ئىچىدە بۇنداق بىر ئادەم يوق. ئەگەر شۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنى قوبۇل قىلمايتتى. يەنى ھەدىس مانا مۇشۇنداق دەرىجىگە بىزگىچە يېتىپ كەلگەن. ئەمدى ھازىرقى كۈننىڭ ئۆزىدە، بۇما ئەمدى ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى قوغدايمەن دەپ، مانا بۇ مەنپەئەت ئالىمەن دەپ دۇنياۋىلىق مۇنداق دېمىگەن نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دېگەن نەرسىنى ئۆزى دېمىگەنتى دەپ مۇنداق بىر دېيىش. ياكى بولمايدۇ، شۇ ھەدىسنىڭكى ئاساسىي مەزمۇنىنىڭ ئۆزىنى بۇرمىلاش. خەلققە بۇرمىلاش ئارقىلىق ئۆزىنىڭكى ئېتىقادى ۋە ئۆزىنىڭكى پىكرىنى مانا كۈچلەندۈرۈش ئۈچۈن باشقا يەردىن ئالغان پىكىر، باشقا يەردىن يۇقتۇرۇۋالغان ئاشۇنداق ئېتىقادنىڭ ئۆزىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ھەدىسنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنى مەزمۇنىنى بۇرمىلىۋاتىدىغان، بۇرمىلاش ئارقىلىق ئۆزىنىڭكى ئېتىقادىغا پىكىر ماسلاشتۇرۇپ تەرجىمە قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ يەنە ئەينى زاماننىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يالغان گەپ قىلغانلىق بولىدۇ. بۇ ئېغىرچۇ گۇناھ. مانا ھازىر بارما؟ بار. ئۆزىنىڭ ھەر ئېتىقادىي كۆز قارىشىنى ئۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئاساس دەپ قىلىشىنى ھەدىسنى شۇنداق ئوقۇپ كېتىدۇ، ھەتتا ئايەتنى تارتىپ ئوقۇپ. ئاشۇنداق قىلىدىغانچۇ ئىش بار. بۇ نېمە ئۇ؟ تەھرىپ. 106-ھەدىس. ھەدىس بايان قىلدى بىزگە ئەلى ئىبن جەد. دېدى ئەلى، خەۋەر بەردى بىزلەرگە شۇبە. دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا مەنسۇر. دېدى مەنسۇر، ئاڭلىدىم مەن. مانا رىبىئ ئىبنى ھىراشتىن، دەيدۇ رىبىئ. ئاڭلىدىم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يالغان گەپ قىلماڭلار سىلەر ماڭا. يالغان گەپ، يالغانچىلىق قىلماڭلار سىلەر ماڭا. يەنى ماڭا يالغان گەپ قىلماڭلار دېگىنى، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مەن ھايات ۋاقتى ئۆزى يالغان گەپ قىلماڭلار دېمەكچى ئەمەس. ماڭا يالغانچىلىقنى نىسبەت بەرمەڭلار. يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا مەن دېمىگەن گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنتى دېگەن گەپنى چۈ قىلماڭلار. ياكى ھايات ۋاقتى ئۆزىدىمۇ مەن دېمىگەن گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانداق دەپ بۇيرۇق قىلدى، ئانداق دەپ ئۇنداق چۈ قىلماڭلار. چۈنكى جەزمەن شەن بىر ئادەمكى يالغانچىلىق قىلسا ئۇ ئادەم ماڭا پەس لازىمكى كىرسۇن ئۇ ئادەم نېمىگە؟ دوزاخ كىرسۇن. دوزاخ كىرگەي دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. بۇ يەردە بۇ لەپزىنىڭ ئۆزى، بۇ لەپزى نېمە؟ ئىنشا. ئەمر بولغاندىن كېيىن ئەمر ئىنشا بولىدۇ. ئەمر ئىنشا بولغان بىلەن لەپزىنىڭ ئۆزى، بۇنىڭكى مەنىسى نېمە؟ خەبەر. يەنى بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە دەيدۇ، ماڭا يالغان گەپ قىلغان بولسا، ئۇ ئادەم نېمە كىرىدۇ؟ دوزاخقا كىرىدۇ دەپ خەبەر بېرىۋاتىدۇ. كىرسۇ دەپ، ئىنشا دەپ مەنە ئېيتسا، بۇ خەبەر. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىگە يالغاننى توقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى دېدى، ئانى دېدى دەيدىكەن، بۇ ئادەم ئېغىر گۇناھ ئۆتكەزگەن بولۇپ، بۇ ئادەم بۇنىڭكى سەۋەبى بىلەن دوزاخقا نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئەمدى بۇ يەردە ئەلەييە دېگەن بىر گەپ بار. بۇ ئەلەييە دېگەن تەلەپپۇز مۇشۇ لەپزى ئارقىلىق بەزى كىشىلەرنىڭكى ئۆزى ئەلەييە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ماڭا يالغانچىلىق قىلماڭلار مېنىڭ زەرىرىمگە دېگەن گەپ بولىدۇ. چۈنكى لەھۇ دەپ كەلسە مەنپەئەت ئۈچۈن بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دىنىي سۈننىتىنىڭكى مەنپەئەت ئۈچۈن زەرەر يەتكۈزىدىغان گەپنى قىلماڭلار. ئەمما مەنپەئەتلىك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە لەھۇ، دىنىنى، سۈننىتىنى، ئالىي قىلىدىغان، خەلقلەرنىڭ ئۆزىنى بۇ سۈننەتكە تەۋەججۇھ قىلدۇرۇپ، ئۇنى رىغبەتلەندۈرىدىغان مۇنداق بىر مەنپەئەتلىك ئىش بولغان بولسا، مانا بۇچۇ چىقىدۇ دەپ مەپھۇم مۇخالىپىسىدىن بۇ چىقىدۇ دەپ مۇنداق بىر مەنىچۇ ئالىدۇ. بۇ دېمە ئۇ تۈپتىن خاتا. چۈنكى يالغان گەپ قىلىش مۇتلەق ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ ھارام. ئەمدى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ ھارام. ھارام بولغاندىكىن بۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەيلى سۈننىتىگە مەيلى پايدا قىلىدىغان ياكى دىنىنى ئالىي قىلىدىغان، خەلقنى ئۇنىڭغا تەرغىب قىزىقتۇرىدىغان بولسۇن ياكى بولمىسۇن، بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇنىڭكى ئورنىدا قۇرئان ۋە ھەدىسچۇ بار. ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. سىز شۇ ئەمەلنى قىزىقتۇرۇش، شۇ ئەمەللەرگە ئىنسانلارنىڭ ئۆزىنى چۈشەندۈرۈپ، ئۇنى رەسمىي باشلاشنىڭ ئۆزى، بۇنىڭ قارىتا ئايەت بار، بۇنىڭ قارىتا ھەدىس بار. سىز ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغان گەپ قىلىپ، مەنپەئەت ئۈچۈن يالغان گەپ قىلساق بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زەررىگە دېگەنتى، ئەلە دېگەنتى، ئەلەييە دېگەنتى، زەررىگە، ماڭا زەرەر بولۇپ قالغان نەرسىگە ئاساسەن يالغانچى توقۇپ ئۇنداق قىلماڭ دېگەن، دېگەنتى، ئانداق مۇخالىپىسى مەنپەئەتلىك بولسا بولىدۇ دەپ ئۇنداق قىلسىڭىزچۇ بولمايدۇ دەيمىز. بەزى ئادەملەر مۇشۇنداق چۈشىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق يالغان گەپ قىلىش، يالغان نىسبەت بېرىشنىڭ ئۆزىدە مانا مەنپەئەتلىك بولسا بولىدۇ. زەرەر يەتكۈزىدىغان ئىش بولسا، ئۇ چاغدا بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق مەۋزۇ ھەدىس، مانا تەرغىب ۋە تەرھىبتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنىڭغا قارىتا مۇشۇنداق قىلساق بولىدۇ دەيدىغان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. مانا بۇ كىشىلەرنىڭ گېپىگە، نېمە ئالغىلى بولمايدۇ؟ خاتا ئالغىلى بولمايدۇ، بۇ توغرىچۇ ئەمەس. يەنى مۇتلەق زادى نېمە ئۇ؟ يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى بۇ ھارام. زادى ئىنسانلار ئۆز ئىچىدە بىر-بىرسى يالغان گەپ قىلىشى، مۇئمىن مۇئمىن، مۇسۇلمان مۇسۇلمان، بىر-بىرسىگە نېمە؟ قەتئىي ھارام. مانا بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يالغان توقۇپ دېمىگەن نەرسە دېدى، دېگەن نەرسە دېمىدى دەپ دېيىشنىڭ ئۆزى ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. بۇ، ئىنسانلار بىر-بىرسى ئوتتۇرىسىدا زادى ئۇ ھارام. بۇنىڭغا بۇ گۇناھ نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مانا مەن سىلىگە نېمە قىلمايمەن؟ ئوخشىمايمەن. ماڭا يالغان گەپ قىلغانلىق، سىلىگە يالغان قىلغانلىق نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ماڭا يالغان گەپ قىلماڭلار دېگىنى، يەنى ھازىر دېگىنىمىزدەك، ماڭا يالغانچىلىق، يالغاننى نىسبەت بەرمەڭلار. يەنى يالغان ھەدىس، يالغان سۆز، يالغان گەپنىڭكى ئۆزىنى، يەنى مەن دېمىگەن گەپنىڭ ئۆزىنى ماڭا نىسبەت بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋاي دېمىدى دەپ ئۇنداقچۇ قىلماڭلار دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. مانا ھازىر دېگىنىمىزدەك، ئۇنىڭكى مەپئۇل مۇخالىپىسى ئەلا دېگەن، ئەلا يەنى زەرەر دېگەن گەپ بولدى. ئۇنىڭكى مەپئۇل مۇخالىپىسى بولغان، مانا بۇنداق بىر نەرسىگە بارمايمىز. شۇڭا مۇشۇ مەنىنى تۇتۇپ، بەزى ئالىملارنىڭكى، بەزى كىشىلەرنىڭ ئۆزى مەۋزۇ ھەدىسنى قويغان. يەنى تەرغىب ۋە تەرھىبتىن ئىبارەت بولغان نەرسە خەلقلەرنى ئۇنى قىزىقتۇرۇش ۋە ئۇنى قورقۇتۇش مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دىنىغا تېخىمۇ مايىل قىلىش ئۈچۈن مۇشۇنداق مەۋزۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن ھەدىسنى قويساقچۇ بولىدۇ دېگەن بىر ئىشمۇ ئەۋج ئېلىپ كەتكەن. بۇنى ھەرگىزچۇ ئۇنىچۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ تۈپتىنچۇ خاتا. 107-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا جامى شەددادتىن. بۇ جامى بولسا ئامىر ئىبنى ئابدۇللا ئىبنى زۇبەيردىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، يەنى ئابدۇللا ئىبنى زۇبەيردىن. دېدى ئابدۇللا، دېدىم مەن زۇبەير ئىبن ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇغا. دەيدۇ، بۇ ھېلىقى ئابدۇللا، زۇبەير ئىبن ئاۋۋام بولغان كاتتا ساھابە، ئەشەرەتۇل مۇبەششىرىنىڭكى بىرى ئەنە. جەزمەن مەن ئاڭلىمىدىم مەن سېنى ھەدىس بايان قىلىپ بەرسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قانداقكى ھەدىس بايان قىلىپ بەردى پالان پالان ئادەم. مانا پالان پالان ساھابە، مەسىلەن، ئابدۇللا ئىبن مەسئۇد تىلغا ئېلىنگەن باشقا رىۋايەتتە. شۇنداق، مەسىلەن، ئەبۇ ھۇرەيرە دەيدۇ، مانا مۇشۇلار ناھايىتى جىق ھەدىس بايان قىلىدىكەن. سېنى مەن شۇنىڭدەك ھەدىس بايان قىلغانلىقىنى كۆرمەيمەنغۇ، سەن نېمانداق جىق قىلمايسەن ئۇ توغرا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق دېدى، مۇنداق دېدى دېگەن گەپنى نېمە ئۈچۈن مۇنداق قىلمايسەن؟ دەپ، مۇشۇنداق دەپ سورىدىم دەيدۇ بالىسى ئاتىسىدىن. دېگەندىكى دېدى ئابدۇللا ئىبن زۇبەير، ئەمما، ئەمما دەيدۇ. ئەمما دېگەن ھەرپ تەنبىھ. ئاگاھ بول، ھەي ئوغلۇم. جەزمەن مەن، مانا ئايرىلىپ باقمىدىم، بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلىپ باقمىدىم. تا مۇسۇلمان بولۇپ ئۆلگەن قەدەر مەن كۆپ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايرىلىپ باقمىدىم. ئەمما زۇبەير ئىبن ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ ھەبىشىستانغا باردى. ئۇنىڭدىن كېيىن، مەككىدىن، مەسىلەن، مەدىنەگە ھىجرەت قىلىش ۋاقتى ئۆزىدە ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ھەمراھ بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە زۇبەير ئىبن ئاۋۋام يوق. ئەمدى بۇ يەردە نېمە دەيمىز؟ ئايرىلىپ باقمىدىم دېگىنى، يەنى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلىپ باقمىدىم مەن؟ ئايرىلىپ باقمىدىم. مەن كۆپ ۋاقىتتا ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە. ئەمما مەلۇم بىر قىسمىدا مەن ئۇ چاغدا شۇ يوق. ناھايىتى جىق بولمىسا شۇ بۇرۇن تارتىپ ئىمان ئېيتقان ئادەم قەدىمىي. ۋە لېكىن، ئەمدى، لېكىن ھەدىسنى جىق رىۋايەت قىلماسلىقىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەپ ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. بىر ئادەمكى يالغانچىلىق نىسبەت بەرگەن بولسا، ئۇ ئادەم ماڭا، يەنى مەن دېمىگەن گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ قالغان بولسا، ئۇ چاغدا پەس ئورۇن ھازىرلاپ قويسۇن ئۇ ئادەم، ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنىڭ ئۆزى دوزاختىنچۇ ئورۇنچۇ ھازىرلاپ قويسۇن. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. مانا مۇشۇنىڭدىن قورقۇپ، مەن جىق ھەدىسنىڭ ئۆزى دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن نەرسىنىڭ ئۆزىنى يا قىلمىغان نەرسىنى مەن قىلىپ قالدىم دەپ قېلىشى مۇمكىن. چۈنكى بىر ئادەم بىر نەرسە جىقراق قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى 100% ئۇنداق ھېلىقى ساپ ھالەتتە قالمايدۇ. جىقراق گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، جىقراق ئىش قىلغان ۋاقتى چېكىدىن ئېشىپ كېتىدىغان ياكى مۇنداق كاملاپ قالىدىغان بىر ئىشچۇ بولىدۇ. بۇ تەبىئىي ئەھۋال. شۇنىڭ ئۈچۈن دەيدۇ زۇبەير ئىبن ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى زادى مەن جىق ۋاقىتنىڭ ئۆزىدە بىللە ئىتتىم. مەن بۇنىڭغا قارىغان ۋاقىت جىق دېسەم بولدى، ئۇلاردىكى بىر 2 يىل، 3 يىل ياكى 3-4 يىل بولغان ئادەملەر شۇنداق قىلسىمۇ، ئەمما مەن جىق شۇنداق قىلدىم. لېكىن بۇنى جىق ھەدىسنى بايان قىلماسلىقىمنىڭ سەۋەب، رىۋايەت قىلىپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن نەرسىنىڭكى ئۆزى دەپ قالدى دەپ مۇشۇندىن قورقۇپ قالدىم. دەپ قالامەنمىكىن دەپ قورقۇپ، ئاندىن ئاخىرى دوزاخقا كىرىپ قالامەنمىكىن دەپ، مەن مۇشۇ گەپنى قىلمايۋاتىمەن. مېنىڭكى مەقسىتىم مېنىڭ مۇشۇ. دەپ مانا زۇبەير ئىبن ئاۋۋام بولغان ئەشەرەتۇل مۇبەششىرىندىن ئىبارەت بولغان كاتتا ساھابىنىڭ قاتارىدا بولغان بۇ زاتچۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى تەبەۋۋە يەتەبەۋۋە دېگەن، يەنى مانا ئورۇن بەردى دېگەن گەپ. يەنى ئورۇن ھازىرلاپ بەردى دېگەنچۇ گەپ بولىدۇ. مەقئەدەھۇ، ئۆزىنىڭكى تۇرىدىغان، ئولتۇرىدىغان جايىنى دوزاختىن ئورۇن ھازىرلىدى دېگەن گەپ. ئەمدى ئۆلىمالارنىڭ بەزىسى شۇڭا مۇشۇ ھەدىستىكى مۇشۇ لەپزىگە قاراپ، يەنى ئۆزىنىڭكى تۇرىدىغان جايى دوزاختا بولىدۇ دېگەن گەپ. تۇرىدىغان، يەنى مۇقىم داۋاملىشىپ تۇرىدىغان جاي ئەمدى ئۇ دۇنيا شۇ بىر يەردە تۇرسا داۋاملىق تۇرىدۇ. ئۇنداق بولغاندا بۇ ئادەم ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق ئۇقۇپ تۇرۇپ، دېمىگەن نەرسىنى ئۆزى دېدى. دېگەن نەرسىنى دېمىدى دەپ، مەن مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئەبەدۇل ئەبەد دوزاختا قالىدۇ. ئەبەدۇل ئەبەد دوزاختا قالغاندىن كېيىن، دېمەك، بۇ ئادەم دىندىن چىقىپ كېتىدۇ، دەپ مۇشۇنداق كۆز قاراشچۇ دەيدىغان ئالىمنىڭ دەلىللىرى مانا مۇشۇ. مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، مۇشۇنى نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ ئەمدى. 107-ھەدىس. ھەدىس بايان دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ، بۇ ئابدۇل ۋارىس بولسا ئابدۇل ئەزىزدىن. دېدى ئابدۇل ئەزىز، دېدى ئەنەس. شۇنداق دەپكى جەزمەن، مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنداق دېدى. نېمە دېدى؟ جەزمەن توسىدۇ مېنى. شۇنىڭدىكى ھەدىس بايان قىلىپ بەرگەن مەن سىلىگە بىر ھەدىسى ناھايىتى جىق. جىق ھەدىسنى مانا بايان قىلىپ بېرىشتىن، سۆزلەپ بېرىشتىن مېنى توسىدۇ. نېمە توسىدۇ؟ شۇ توسىدۇكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى قەستەن ماڭا بىر يالغانچىلىقنىچۇ دېگەن بولسا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېمىگەن، مەن دېمىگەن نەرسە ئۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ قەستەن مۇشۇنداق دېگەن بولسا، پەس ئورۇن ھازىرلىسۇن ئۇ ئادەم، ئۆزىنىڭكى تۇرىدىغان، ئولتۇرىدىغان جايىنى دوزاختىن ئورۇن ھازىرلاپ قويسۇن بۇ ئادەم. يەنى ئۇ ھازىرلاپ قويسۇنكى، يەنى بۇ ئىنشا بولسىمۇ، بۇ ھېلىقى، لەپزىنىڭ ئۆزى مەنىسى نېمە؟ خەبەر. يەنى نېمە قىلغان بولىدۇ؟ ماڭا قەستەن بىر ئادەم يالغان گەپ قىلغان بولسا، دېمەك، بۇ ئادەمنىڭكى تۇرىدىغان جايى دوزاخ بولىدۇ، دەپ پەيغەمبەر خەۋەر بېرىۋاتىدۇ. يەنى دوزاخچە ئورۇن ئالىدۇ بۇ ئادەم، دەپ، مانا پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى. مۇشۇنداق دېگەنلىك سەۋەبىدىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مەن ھەدىسنى جىق رىۋايەت قىلىپ سىلىگە دەپ بەرمەيۋاتىمەن، دەپ، بولمىسا ناھايىتى جىق دەيتتىم، دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقمۇ؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسنى جىق رىۋايەت قىلغاندىكى راۋىينىڭ قاتارىدىن. ئەبۇ بەكرى نېمە؟ ئەبۇ ھۇرەيرە، ئابدۇللا ئىبنى ئەمر، شۇنىڭدەك ئۈچىنچى دەرىجىدە تۇرىدىغان مانا ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ناھايىتى جىق تۇردى. نېمە ئۈچۈن بۇنداق تۇرىدۇ؟ ئەمدى چۈنكى نېمە ئۈچۈن ئەنەس رەزىياللاھۇ تائالا ما گەپنى دەيدۇ، نېمە ئۈچۈن ھەدىس جىق رىۋايەت قىلغان دېسە، پەيغەمبەر ئەنەس رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ھايات ۋاقتى ئۆزىدە قالغان ساھابىلەر جىق ئۇنداق قىلماي، ئەمما بۇ زاتنىڭكى ئۆمرى بەزى رىۋايەتكە ئاساسەن 100 ياشتىن ئېشىپ كەتكەن. شۇنىڭدەك ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭكى بالا-ۋاقىلىرى بىر قانچە مانا جىق بولۇپ كەتكەن. ھەتتاكى ھايات ۋاقتى ئۆزىدە 100 نەچچە، 200 نەچچىمۇ مۇشۇ ئەتراپىدا بولغان دەۋردىن تارتىپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنىڭ سەۋەبى بىلەن. ئانداق بولغاندىكىن ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭكى مانا ھاياتىنىڭكى ئەڭ ئاخىرىدا، مانا ئەڭ ساھابىنىڭكى ئەڭ ئاخىرىدا ۋاپات بولغان ساھابىنىڭ قاتارىدىن. شۇنىڭدەك ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ، مانا بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالانى كۆرگەن دېگەن مۇشۇنداق رىۋايەتلەرچۇ بار. بۇنىڭدا جىق، ئادەملەر مۇشۇنداق كۆز قاراشتا. يەنە بەزىلەرنىڭ دېيىشىچە، ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ ئەنەس رەزىياللاھۇ تائالانى باشقا بىر قانچە ئالىملار، ساھابىلەرنى كۆرگەن دەيدۇ. ئەمما ئەنەس رەزىياللاھۇ تائالانى كۆرگەن سۆھبىتى بولغان دېگەنلىك بىر قەدەر نېمە ئۇ، جىقراق. ئەمدى ئۇنىڭغا قارىتا، ئەنە، ئىمام ئەزەم رەھمەتۇللا تابىئىننىڭكى قاتارىچۇ بولىدۇ. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قالغان ساھابىلەرگە نىسبەتەن ئۆمرى بىر قاتار ئۇزۇن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاناندىن كېيىن، خەقنى كۆرۈشۈپ نېمە قىلىدىغان ئىشى ناھايىتى جىقتى. مانا بۇ ئېتىبار بىلەن جىق بولۇپ قالغان. ئەمما بەزى ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭ ئۆزى ئۇنداق 100 ياشقا، 100دىن ئېشىپ ئۇنداق بىر ئۆمۈرچۇ كۆرمىگەن. مۇشۇنداق كۆرمەي تۇرۇقلۇغۇن، مەسىلەن، ئەبۇ بايرە ھۇرەيرىدەك رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار، مانا بۇ جىق رىۋايەتچۇ قىلغان. شۇنىڭغا قارىتا ئەنەس رەزىياللاھۇ تائالا مېنىڭ جىق ئۆمۈر كۆرگىنىمگە نىسبەتەن تېخى مەن جىق ھەدىسچۇ بايان قىلمىدىم. دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى جىق ھەدىس بايان قىلمىدىم دېيىشى شۇ. ئەمما جىق بايان قىلىشى سەۋەبىچۇ، ئۇ ئادەم ساھابىنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرىدا ئۆمۈر كۆرگەن ئادەمنىڭكى قاتارىدىنچۇ بۇ ئەمدى. شۇڭا جىق ھەدىس بايان قىلغان. مانا دېمەك، ما ساھابىنىڭكى ئۆزى مانا مۇشۇ توغرىدا ئالاھىدە دىققەت قىلىپ ھەدىسنى ئاز سۆزلەپتىكەن. 109-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. مەككى ئىبن ئىبراھىم. دېدى ئۇ مەككى. مەككى دەپ بىر ئادەم ئىسمى ئىكەن، نىسبەت ئەمەس. دېدى بۇ مەككى، ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبن ئەبى ئۇبەيد. بۇ كىشى بولسا سەلمىدىن. سەلمە بولسا، سەلمىدىكى دېدى ئۇ سەلمە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى دېگەن بولسا، ئۇ ئادەم ماڭا ئانداق بىر نېمەسىنىكى مەن دېمىدىم. دېمىگەن نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەم ماڭا شۇ دېسە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېسە، ماڭا ئوپئوچۇق ئەمدى. لازىمكى مېنى ھازىر ئورۇن ھازىرلاپ قويسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭ تۇرىدىغان جايىنى دوزاختىن ئورۇن شۇ ھازىرلاپ قويسۇن. يەنى ئۇ ئادەم دوزاختىن ئورۇن ھازىرلاپ تۇرغان بولدى بۇ ئادەم دۇنيادىلا. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى مەن دېمىگەن نەرسىنى. بۇ ناھايىتى مۇھىم. ئا يەردە ماڭا يالغان، زادى يالغان گەپ قىلدى دېمىگەن نەرسە دېدى دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مەن ھەممىسى مەزمۇن بۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى مۇشۇ سەھىھ بۇخارىيدا رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى سەنەدىنىڭكى ئۆزىگە كەلسەك، كۆپىنچە تۆت، بەش، ئالتە مۇشۇنداق راۋى بولىدۇ. ئەمدى شۇنىڭ ئىچىدە سۇلاسىيات دەيدىغان بىر ھەدىسلەر بار. بۇ 20 نەچچىدەك ئەتراپىغا كېلىدۇ. سۇلاسىيات دېگىنى ئىمام بۇخارىينىڭكى ئۈچ رىۋايەت بىلەن، ئۈچ راۋى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇشۇشى. بۇ ئەڭ مۇۋاپىق بولىدۇ. ئەڭ، يەنى ئۆمۈر ھېسابى بىلەن ئىمام بۇخارىينىڭ توغرا كېلىدۇ. مانا مۇشۇ ھەدىستىكى بىرىنچى، مانا شۇ سۇلاسىيات ھەدىسىنىڭكى باشلىنىشى مۇشۇ ئىكەن. مۇشۇ بىرىنچىسى مەككى ئىبن ئىبراھىم. ئىككىنچىسى يەزىد ئىبن ئەبى ئۇبەيد. ئۈچىنچىسى بولسا سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ساھابە. مانا ئىمام بۇخارىي مۇشۇ ئۈچ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىشىدىكەن. يەتكەندىن كېيىن بۇ سۇلاسىياتنىڭ قاتارىدا بەك ئىشەنچلىك بۇ ھەدىس. چۈنكى قالغانلار تابىئىندىن تابىئىنغا، ساھابىدىن ساھابىغا ۋە بىر تابىئىندىن بىر قانچە ساھابە رىۋايەت قىلغان بىر ھەدىس بار ئەمدى. ماۋۇ ئەسلى ئىمام بۇخارىينىڭكى 1994-يىلى تۇغۇلغاندىن كېيىن، 256-يىلى ۋاپات بولغاندىن كېيىن، شۇ تەرەپنى مەسىلەن، ئۈچ ئەۋلاد دەپ ساھابىنىڭ نېمىسى قىلساق، ساھابىدىن كېيىن تابىئىن بولىدۇ. تابىئىدىن كېيىن يەنە بىر تابىئىن بولىدۇ. تەبىئىي تابىئىن. بۇنىڭ بىلەن ئەسلى، يىل ھېسابىدا مۇنداق ئوتتۇرا ھال 60، 70، 80 ياشنى قىلسا، دەرھال ئۈچكە كېلىدۇ. بۇنداق رىۋايەت قىلغان بولسا، ناھايىتى توغرا بولىدۇ ئەمدى. يەنى شۇڭا سۇلاسىيات دەپ ناھايىتى مۆتىبەر ھەدىسنىڭ قاتارىدا ئالىدىغان گەپ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنى بىز ھازىر تۆت خىل، تۆت دانە ھەدىس ئەكەلتۈردى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. مۇشۇ ھەدىسنىڭكى ئومۇمىسىغا قارىساق، بەزى مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى 50 ساھابە رىۋايەت قىلغان دەيدۇ مۇشۇ مەزمۇندا. يەنى بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يالغانچىلىق بۆھتان توقۇسا، دېمىگەن نەرسىنى دېگەن بولسا، دوزاختا ئورۇن ھازىرلاپ قويسۇن دېگەن مەزمۇندىكى ھەدىسنىڭكى ئۆزى بەزەنلەر 50، بەزەنلەر 100، يەنە بەزى ئالىملارنىڭ تەتقىق قىلىشىچە، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەت قىلغان ساھابىنىڭ ئۆزى 200گە يېتىدۇ دەپ بار. يەنى راۋى رىۋايەتتىن كېيىن 200 ئەتراپىغا يېتىدۇ دەپ مۇشۇنداق يېزىقلىق باركەن. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسنىڭكى مۇتەۋاتىر دەرىجىسىگە ئۆزىچە بارىدۇ دېگەن گەپ. ئەمدى مۇتەۋاتىر ھۆكمىگە بارىدۇ دېگەن گەپ. يەنى مۇتەۋاتىر دېگەن نېمە؟ ھەدىسنىڭ ئۆزى. ھەدىس مۇتەۋاتىر دەيمىز، مەشھۇر دەيمىز، ئاھاد دەيمىز. مانا بۇ ئېتىبارەن بۆلۈنىدۇ. مۇتەۋاتىر دېگىنى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر جامائەت ئاڭلايدۇ، بىر ئىككى ئەمەس، بىر قانچە ئادەملەر ئاڭلايدۇ. ئۇنىڭدىن كېيىن ساھابىلەردىن كېيىن بىر قانچە ساھابىدىن كېيىن يەنە تابىئىنلار، بىر قانچە تابىئىنلار. مانا بۇ بىر قانچە بولغان جامائەت، مۇشۇ كۆپ سانلىق بولغان جىق كوللېكتىپ، جىق ئادەم بولغان ئۆزى. ما گەپنى مۇنداق دېيىشتە بىر ئىتتىپاققا كېلىپ قالغىنى يوق. ھەممىسى شۇ گەپنى ئاڭلايدۇ، ئوخشاش دەيدۇ. ما ئادەم ما گەپنى دېيىشىۋالدى دەپ، مۇنداق بىر بىرلىككە كېلىۋالغان ئوخشايدۇ دەيدىغانچۇ يوق. بۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن ئۆتە ئاندىن تېخىمۇ جىق ئادەملەر يەنە بۇنداقچۇ رىۋايەت قىلىپ، بۇ نېمە؟ مۇتەۋاتىر. شۇ ما ھەدىسنىڭكى مانا بىر قانچە ساھابىنىڭ ئۆزىدىن رىۋايەت قىلدى. باشتىكىدە، نېمىنى رىۋايەت قىلدى؟ مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بولدى. ئىككىنچى ھەدىسكە كەلسەك، مانا ئىككىنچى ھەدىس، بۇ كىم ئۇ؟ زۇبەير ئىبن ئاۋۋام، يەنى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا ئۈچىنچى ھەدىسكە كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولدى. تۆتىنچى ھەدىسكە كەلسەك، ئۇ چاغدا سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. تۆت ساھابە. يەنى تۆت ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدى دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭدىكى زادى جىق ئاڭلايدۇ. يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزى 20 ساھابىدىن رىۋايەت قىلغان دېگەنلەر بار، 50، 100، ھەتتاكى 200گىچىلىك دېگەن ئاشۇنداق ئالىملىرىمىزمۇ باركەن. يەنى دېمەك، بۇ ناھايىتى نېمە؟ مۇھىم بىر گەپ. مۇشۇ ھەدىسنى تاللاپ يېزىش مەسىلىسىدە بەك ئەھمىيەت بەرگەن بۇ ئالىملىرىمىز. يەنى بۇ كىشىلەرنىڭ ئۆزى. ھازىر ئويلاپ قالغاندا كىم دېسە يۈگۈرۈپ بېرىپ، ئۇنىڭ ئىشىنى قىلار ئىش يوق. بۇ نەچچە قاتار دېيىلدى بۇ. يەنى ئاخىرىدا، يەنى ما ھەدىسنى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي 110-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا، دېدى ئۇ مۇسا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئاۋانە. بۇ ئەبۇ ئاۋانە بولسا ئەبى ھەسىندىن، ئەبى ھەسىن بولسا ئەبى سالىھتىن، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇ رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەسەممەۋ بىئىسمى. ئىسىم قويۇڭلار سىلەر، ئىسىم ئاتاڭلار سىلەر مېنىڭ ئىسمىم بىلەن. مېنىڭ ئىسمىم بىلەن ئاتاپ، ۋاي مۇھەممەد دەپ ئىسىم قويساڭلار شۇ بولىدۇ. لېكىن كۇنيەت قىلماڭلار سىلەر مېنىڭكى كۇنيىتىم بىلەن. دەيدۇ. ئەمدى كۇنيەت دېگەن نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا يوق. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە كۇنيەت دەيدىغان بىر نەرسە يوق. كۇنيەت دېگەن بىر ئىسىمنىڭ بېشىغا ئەبۇن ياكى ئۇممۇن كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە، مەسىلەن، ئەبۇ پالانى، ئۇممۇ پالانى دەپ كەلگەن ۋاقتىدا بۇنى كۇنيەت دەيدۇ. كۇنيەت دېگىنى شۇ. بۇ گەپنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە بىر ئادەمنى ھۆرمەتلەپ كەتسە، ئۇلۇغلاپ كەتسە، ئۇ ئادەمنىڭكى ئىسمىنى دېمەيدىكەن. ئىسمىنى دېمەي، بۇ ئادەمنى مانا مۇشۇ كۇنيىتى، مۇشۇ تەخەللۇسى ئارقىلىق ئىپادىلەيدىغان مانا مۇشۇنداقچۇ ئىش باركەن. شۇڭا بۇ ھۆرمەت يۈزىسىدىن مۇشۇنداق بولغاندىكىن بەزى ئادەملەرنىڭ ئىسمىدىن، كۇنيىتى بەك مەشھۇر. كۇنيىتى بەك مەشھۇر، ئىسمىنى ئۇقمايدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە دەيدۇ ئەمدى. ئىسمىنىڭكى قانچە ئىكەنلىكىدە ئىختىلاپ بار ئەمدى. بەزىلەر ئابدۇراخمان دەيدۇ، يەنە بىرى سەخرى دەيدۇ، مۇشۇنداق بىر قانچە رىۋايەت. مانا بۇ سەۋەبتىن كۇنيەت قىلىدىغان سەۋەبى شۇكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى مېنىڭ ئىسمىم بىلەن بالىلارنىڭ ئىسمىنى ئاتاپ، مۇنداق قىلساڭ بولىدۇ ئۆز ئىچىڭلاردا. لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەن ئۇنداق كۇنيەت قىلىپ ئەبەل قاسىم دەپ مۇنداقچۇ كۇنيەتچۇ قىلماڭلار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنىڭ ئوغلىنىڭكى بىر ئىسمى نېمە ئىدى؟ تۇنجى ئوغۇل قاسىمتى. مېنى قاسىمنىڭكى ئاتىسى دەپ مۇنداقچۇ قىلماڭلار دېدى. ئەمدى بۇنداق قىلىش بۇ ھۆكۈم قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنى دېيىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق بىر ئىش بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بازاردا بىر يەردە تۇرسا، بىر ئادەم قوپۇپ، يا ئەبەل قاسىم دەيدىكەن-دە. دېگەندىكى پەيغەمبەر شۇنداق شاققىدە قاراپ قالىدىكەن. بۇ ئادەم قوپۇپ، ۋاي يا رەسۇلاللا، مەن سىلىنى دېمىگەنتىم، مېنىڭ بالامنىمۇ بىرسى دېگەنتىم دېگەندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ ئىسمىم بىلەن دېسەڭلار دەڭلار، ئەمما كۇنيىتىم بىلەن بۇنداق بىر نەرسە ئىسىمچۇ قويماڭلار، قىچىرماڭلار دەپ مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانى خاس. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى زاماندىكى كىشىلەر بىر ئادەم ئۆزىنىڭ ئىسمىنى مۇھەممەد قويۇپتۇ، بالىسىنىڭكى يا ئۆزىنىڭ ئىسمىنى ياكى ئوبۇل قاسىم قويۇپتۇ ياكى نېمە قويسا ئۇ دۇرۇس دەپ ئاشتاق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇنىڭغا قارىتا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە بۇ قويسا بولىدۇ دەيمىز، چۈنكى بۇنىڭكى مەنھىي ئىكەنلىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقىتتا خاستى دەپ. مەسىلەن، ئىمام شافىئى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملار بۇ مۇتلەق بولمايدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ بولمايدۇ دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا ئەرەبلەرنىڭكى، مۇشۇ نېمىسى ئەبەل قاسىم دەپ ئىسىم ناھايىتى ئاز. ئوبۇل قاسىم دەپ ئىسىم ئاساس يوق دېيەرلىك، يەنى قويمايدۇ ئەمدى. ۋە بىر ئادەمكى كۆرسە ئۇ ئادەم مېنى چۈشىدە كۆرۈپتۇ. بەس جەزمەن كۆرگەن بولىدۇ، ئۇ ئادەم مېنى كۆرگەن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ چۈش مەسىلىسىنىڭ ئۆزى ھەق، ئۇ راست. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، بىر ھەقىقىي مۆمىن مۇسۇلماننىڭ كۆرگەن چۈشىنىڭ ئۆزى نۇبۇۋۋەتنىڭكى بىر نېمىسى ئۇ، بىر پارچىسى. يەنى 40دىن بىر نېمە پايدىسى بولىدۇ. مانا بۇ كۆرگەن چۈشنىڭ ئۆزى ھەقىقىي بولىدۇ، ئۇ راست بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىشى، بىر ئادەمگە كۆرۈپتۇ ئۇ ئادەم مېنى چۈشىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ زامانىدا. ئۆزىنىڭ زامانىدا مەدىنەگە كېلىپ بولالماي، ئىمان ئېيتىپ، ئۇ ئادەم ئۆزى شۇ چۈشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەك ھۆرمەتلەپ، ئۇلۇغلاپ كېتىپ، ئۇ يەردە چۈشىدە كۆرۈپتۇ. كۆرگەن بولسا، جەزمەن بۇ ئادەم ئۆزى مەن ئۆلۈپ كەتكەن مۇشۇ ھاياتنىڭ ئۆزىدە مېنى مۇشۇ مەدىنەمگە كېلىپ ياكى بىر يەردە ئۇچقۇشۇپ، بۇ ئادەم مېنىچۇ رەسمەن كۆرىدۇ دېگەن مۇنداق نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيمىز. ياكى بىر ئادەم ئۆزى چۈشىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپتۇ. بىر كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەيتان بۇ چۈشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈرىتى كېلەلمەيدۇ. بۇ ھەق چۈش. ھەق چۈش بولغاندىن كېيىن جەزمەن مېنى كۆردىكى. مانا بۇ ئادەم مېنى كۆرگەندەك ئاشۇنداقچۇ تۇيغۇدا، ئىشتىچۇ بولىدۇ، ھېسسىياتتىچۇ بولىدۇ، ھېسابلايمىز دېگەن مۇشۇنداق نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى كىتابى رۇيادا كېلىدۇ، ئىنشائاللا بۇنىڭكى تەپسىلىي ئەھۋالى. چۈنكى شەيتان مېنى سۈرەت كېلەلمەيدۇ، بۇ شەيتان مېنىڭكى سۈرىتىمدىچۇ سۈرەت كېلەلمەيدۇ، شۇ چۈش نېمىسىدە. ۋە بىر ئادەمكى يالغانچىلىق قىلغان بولسا، ئۇ ئادەم ماڭا يالغانچىلىق، مەن دېمىگەن نەرسە دېدى دەپ ماڭا نىسبەت بېرىپ، ئاشۇنداق دېگەن بولسا، قەستەن ئۇ چاغدا ئورۇن ھازىرلاپ قويسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنى، ئولتۇرغان جايىنى دوزاختىن مانا ھازىرلاپ قويسۇن. يەنى ھازىرلاپ قويغان بولدى بۇ ئادەم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدۇ؟ خەۋەر بېرىدۇ. ئەمدى بۇ يەردە يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى قەستەن بولسۇن، بولمىسۇن. يەنى بولۇپ تۇرۇپ بولسا، ئەمدى قەستەن بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغ تاسادىپىي چىقىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەپۇ بولغان بولىدۇ. ئەمما قەستەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېمىگەنلىكى دېگەن، دېگەنلىكىنى ئۆزى دېمىدى دەپ مۇشتاق قىلىپ، مۇشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئانداق دېگەن بولسا، ئۇ چاغ بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەمما ھەدىس تەپسىرلىگەندىن كېيىن ئايەتتىكى مۇتلەق بولغان ھەر قانداق ۋاقىتتا مەيلى قەستەن بولسۇن، بولمىسۇن دېگەن گەپ، بۇ ئۇچۇ ئەمەس، ما ھەدىسكە ئاساسەن. يەنى بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قەستەن بىلىپ تۇرۇپ، دېمىگەن نەرسە دېدى دېگەن بولسا، دېگەننىڭ ئۆزىچۇ بولىدۇ. ئەمما بۇ ئادەم ئۇقمايلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام يا يادىدا يوق، دېمىگەن نەرسە مۇشتاقچۇ دەپ قالدى دەپ قالغان بولسا، بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. چۈنكى ئۇ خاتا كەتكەن نەرسىنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئەپۇ قىلىدۇ، ئاللا ئۇنىچۇ تۇتمايدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇنىڭغا ئاساسەن شۇ مۇشتاقچۇ دەيمىز ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.